تنكايدو زلنا قالس كل مدياوي دبلوماسياو قالس بوليتيكاوي ممحداراوي أبقى قليو بقطة بيلنا نقورم نقرات اللو أبزي كم حدا تحقاو مسرحون حدا مقالسينا نقري كلهم زي بمتأسس هاريهم زغدو حدا بينو فليخا بوليتيكا نبينو تتعويتو وي دبلوماس نبينو تتعويتو بزبلو نقري يلن مالت تعوات هاينتنا زي طراترا يكونن تقندق نيت زاد اللو كوم زبلا زاتنسي كمن عوات زي طراترا يكونن مالت ويد وديات بزبل بحبو انت يكونس مغنيات سلازلوي قدم كله تزحزنا اي علامه مالت تمد رجص نطفوكم ينا ينطفئني كاوز لعل فتحوا علامه يلن زغنا يكون تغلقات تتقيلاس بهوتنا ينبر مثل الله سبك عز انسسا عز زياده سبز بهالفطور بكل مدايو سلازي 3-4 عامت صنح بهير سلاز دليلون سلازي دليلون يكونن قصل زلو قصالنتو خوحسيو منم طرطر يبلو فتحوا علامه فتحوا علامه زحزي سعر يزبل كل حساب يكونن تخكلي بحال اي درجه تاريخنا زوريونسي تግራይ ተሳዒራ ይትፈልጥን ምስ ህዝብ ትግራይ ዝገጠመ ንባዕሉ ህነ ምድሩ ክጠፍእ ተዘይ ኮይኑ ተሳዓረትሉ እዋን የለን ታሪክ ተጋሩ ኸሚ ክብርታትና ኣይግዛእን ባህላይነት ክብርታትና ወንስየም ዘሪዩ ካብ ዝኾነ ይኹን ንላዕሊ ብሉጽ መሪሕነት ኣለና ሕዚ ትግራይ ብዙሓት ጀጋኑ ነይሮም እሟላ ክንድ ናይ ሎሚ ጀጋኑ ኣጥርያ ኣይትፈልጥን معت بانداتات كراخزوهم في التنين جن تناي قدم نتحدش امينو تحدشوهم بتنبار تامامينو تتفتيرو زلسين رجع قليل يكونن بحص ارغيزه بلوصات مراحتي خفري زغالو لو غيزي سلازي بزي اتوم مخنيات عاوتنا زطراطر يكونن كمي غيرنا بوحد مسواتنت كند زكال كعب زحصر غيزي ايو كله ذات زنيه ابز خيدو زي غباراين حداغاين حزبناي او كيد مسلافن ولا كالين ولا حزب زبلاي اتخون غباراين حداغ مبعلوانا ناي تقالسي حزبي جن بحقاو نغرات كع كدغف خللو سلازي زي نقمت كلاوي امنتنا وساني حزب ايو زبل بستفعلالي منقستاو مسرحات كعا خدقاف الطلو بفلاي كعا بالعلنة حق خدقاف الطلو زيادة مولو يخون تهزوز قورا من اللحازاتون عرينك يلو او كم زبالة وانات افتزن هنا يوم وائل تفعلالي هاقرات تعبية طريقا زحزو العلنة حقي حق خازلالا قبيلكا ويون معت خمد الله يخقبر فقيدكا موكم زبالة وانا اتيخا خونه يخلن سلازي زي كم تزبالكو تاواج دحار حصر ربيلنا خنري اينا او اوزم الله سكوينو جن بفلاي نازي مخنيات زخوننا تذكروا تغنكم تقطم كم حزب بحدش اي تراداد يلو حزباو منقسنا نابوتو مملاس سلازي رد واترقما خعا نايموت حيوت كعزميتهم لا نايموت حيوت نمنتاي ونياتو جزياو محدار اواج كوصي يخلن تفلطو يخم سلازي ناماسن كامو ماتيا توسن عمتنا يجزياو محدار يلكا تصنحو دحريو خعصبو قال الله ناي سغغر منغست يدل يو زبل كومنا لبزحات حقرات افريقيا قيمن تريفنين سلازي دحر مملاس زباو منغستنا تاواج وصيو تزتيلو ناب تغبرايا اتو الله اواج موص حدا غداي حدا عبي براخي جن حزب تمايطو ግልጽነት ክሕዝ ኣለዎ ባዕተን ማለት ብዙሓት ፖሊሲታት ብዙሓት አዋጃት ስቂሎም ተይተተግበሩ ዝተርፉሉ ምኽንያት ትንበዓልዋና ዝኾነ ህዝቢ ስለዘይ ይማያየጠሎም እዩ ስለዘይ እንድሕር ትንበዓልዋና ህዝቢ ዘይ ሒዝዎ ያው ተላሒጽካ ምውዳቕ ትርጉም የብሉን وصي نيرو كن داي وفيرم للو تاواجون كم تريوا ترجمة سلازر الدواي
تاي زأكل مرزز كم التولم سلاز فلتي سلاز يبزي تاقندي كل سب أو جزء ريح الله كتما يمهر بزي قدس بوحد جن تا بوليتيكا وترجمة تتغايل قاع تايا زي تقبر تايا صعبينا زبل محاز كدلي إيو مسي قواني برعدن شبران جنوسايدرن مقاوريتاتون زينا سنة لبونا خنا نسألنا زبل بيزيك نجاري كلتاشان 10 سنة تذكروا تغنكم قدم ممصام وراء ايام نقدم ياو تز او كل جنوسايد كم زقبر شماشم موصيام عزاوة قطري قمار رئسي تاب سيطان زقددو سياتن كم انا ولخده الوفتينم نهزب تقراي سنة لبونو اندحر فريس كايو اندحر دهيل كايو كالي قليل سلازغني تحق انت ايو حزب تግራይ በለካ ለካስ ስኮን ህዝብ ይኮናን ዋላ ቦልቃ ዝኾነ ስም ተጥለለ በፍላይ ወሳነ ተንከፍስ ደልት ተቆይኑ ካብ ክብርታቱን ታሪኹን ተላዒሉ አጥሊሉ ይዛቱ ከውን ይኽእል ዘይ ከውን ይኽእል ፍልፍል ሓብሬቱ በደንብ ገይሩ ቼክ ዝገበር ስለዚህ ስነ ልቦና ንምንጋዕ ተባሂሉ ማዓት ዘመተ ቢሊየንስ ተመዲቦም ምክንያቱ ሰብነት ኣለዎ ትውሽጢ ትረቂቕ ንዋት ክብርታት መንነት ዝሓዘ ተቀንድ ዝዋጋ ዘሎ አበደን ይሉ ወይ ከፈተኺሉ ሒዝ ዘሎ ትግራዋይነት እዩ ግን ትግራዋይነት ድሂልካ ብፍላይ ሎምዝኔ በተዘሎ ናይ ፌስቡክ ናይ ማህበራዊ ሚዲያታትን ካልኦትን ብዝተወሰነ መልክዑ ላይ ይኹን እናስረዐልና ዘሎ ይመስል ኣብ ገገሊኡ ስቂሉ بقليلو زدانا جز حسوتاتون كم حقي كداغاغم انتلو سلاز تمزلو تكنولوجي تات نما خاطر نتقام لهم يقبا نحنا نتن حزب تقم ግን ከዓ ገለናይ ክብርታት ምሽርሻር ዝመስሉ ናይ ዝኾነ ይኹን ማሕበረሰብ ክብር 3-4 ዓመት ጸንሐም በቀሊሉ ዝናጉዕ ይኮነን ግን ሓደ እዋናት ከም ዝበለ ብፍላይ ሕዝን የናዮ ትበሰላናይት ኹይናቱውን ኣብ ዘለሉ ስነ ልቦና ንኽትሃስዮ ንኽትጎድኦ ቁርብ ቅልል ዝበለሉ ኩነታት እዩ ስለዚህ ከም አካል ህዝባዊ መኸተና አይነድህበሉን ብዙሕ ሻዕ ታይም ዝብልዎ ሰብ ዝበልዖ ይጥንቀቕ እዩ ከይበረዝ ታው ኩሉ ዝኸፍአ ግን ትሰምዖ ምጥንቀቕ እዩ ሕሊናኻ ከይምረዝ ምክንያቱ ኣተሓሳስባኻ እንድሕር ብዝኾነ ሓቂ ካብ ብዝመስል መልክዑ ተቐናባቢሩ ግን እንተስርዒልካ ሕማቕ እዩ ትዋና ክውስን ዘሎ ትመሕሰቢና ስለ ዝኾነ ስለዚህ ያው ዝግበር መጥቃዕቲ ብዝተወደበ መልክዑ ብናይ ሓፋሽ ምንቅስቃስ ክንምክቶ ይዝግባ እዚ ብፍላይ ከም ኣባላት ከዓ ንባዕልና ትርር ዝበለ ቅዋም ሒዝና ንኻልኦት እውን ንኽጸንዑ ክንገብር ዘለና እዩ ስለዚህ ብፍላይ ሕድሕድ ኣባል ኣመራርሓ እዩ ተባሂሉ ዝፍለጥ ስለዚህ ክመርሕ እዩ ዘሎ ንቐደም ንባዕሉ ታፍቶም ዘደናግሩ ነገራት ክንድ ዝከኣል ዓብይ ወፍሪ ዝኒሄ በብመዓልቱ ተን ሚድያታቶም ኣብየን ተጸሚደን ዘለዋ ኣብ 24 ሰዓት ክንደይ ብዛዕባና ይዛረባ ትፈልጥዎ እዩ ብማሕበራዊ ውስጥ ብግዛዕስ እናገበርካ ዝግበር ዘሎ ርብርብ ዓብይ እዩ እዚ ማለት ነዚኣ ባላሽዋት ኮይነ ክልተ መማረፅ ኣለን ወይ ፊዚካሊ ቀዳዳሉ ወይ ከዓ ተኡ ዘሎ ሶፍትዌር ዳሜጅ ተገይረ ይውን እኹል እዩ ኣይትሰርሕን ሰቡን ኮሚ ትግራዋይነት እዩ ትቐንዲ ሓይሊ ኮይኑ ዘሎ ስለዚህ ኣብኡ ዘሎ ርብርብ ስነ ልቦናዊ ኩናት ከፊቶሞ ዘለው ብዝተወደበ መልክዑ ክንምክቶ ክንክእል ኣለና ዝብል እዩ بخالي وجنون حنتي نزاتيلا مس محزنة زتتحزي بستفعل عليه ملكع تفلتوا نجاري متنخار محزنة نمعوات شتوتاتن هزباو مختنان أي زبل أبزي تنت للا نجار نعوتنا يخون نودكتنا زوسن وشتاو عقمتاتنا نايب علنا متنكاري زخنا يخون هزب خامي
وشتو اندحر وشتنا انتحيلنا عاوتنا ناي قدن يخون او وشت خازلا لقتلكا خاخم نغير تخون سلازي كم تغارو زوسننا وشت او عقمتاتنا ايو زبل حدا طلل مرداتا مرددا نبصح زمدم دم تازي كمودب تتحيز زنبر ايتاب قدمو قند امنتن سي ግን ከዓ بتمكر بزحلف 6 ዓመት ዝረአናይውን ንሱ ማለት كل مدى عقم تبريخك كم سببون كوي دحان تنكركر تيلك خمي حديركا زبلكا بزحي اندحر وديقكا غير رقيصكا زحلف يزبزح كم هزبي كم هاجرات اندحر كنتاتن بريخو سماعيان يبزحي كافتم حيلتا تحيزو كم حزو يدلي أبين لو زياتهم ميلو بزعاخ فلت يدلي كلتاشان 10 سنة وكلتا صوم نودي ريبورت غبر الكاين ديلو نيرو نترامب يصبي نيرو ريبورت تتقاليلا ريبورت نقبل طفي الله مالتي او كوم زبل عالم زي سمعت نغزع تبلكا ترغم يولو سلازي قند وسان ነገር ውሽጣው ማሃዩ ዝብል ማሃዙ ጽቦይ ግን ሀገራትን ህዝብታትን ከዓ ብሔራዊ ረብሓታቶም ከረጋግጹ ሁሉ ምሕዝነታት ይፈጥሩ ኣብ ፖለቲካ ኣብ ቁጠባ ኣብ ወታደራዊ ኣብ ዲፕሎማሲያዊ ምሕዝነታት ይፈጥሩ ንቡር ይዙ ኣብ ቀዳማይ ኩናት ዓለም بحدا አላያንስ ፈጢሮም ምስ ካልኦት ኣብ ካልኣይ ውን ዝያዳ ኩሉ ዝግበር ናይ ዓለም ግጥማት እንድሕሪኹሞ ወታደራዊ ምሕዝነት ኣለዎ ንሕና ውን ምፍጣር ምሕዝነት ንምውሓስ ብሔራዊ ረብሓ ብዝብል ክስራሐሉ ታብ ዝጅመር ጸኒሑ ዝናይ ምሕዝነት ጉዳይ እንታይ ተገይሩ ከም ውድብ ዓለማዊ ኩነታት ታይ ይመስል ዝብል بدب ديسكاس تغيرلو صحفات قريبه احغراو خنتات كታይ يمسل زوانا مبرق افريقا قرن افريقا كታይ يمسل كنتاتو تايز نه اب مبرق افريقا زدبن من ነገር ከነዓና خمي يغدنا ወይ خمي ክንጥቀመሉ ንኽእል ዝብል አግፋ ሕቢልካ ተደጋገምቲ ዘተታት ተኻይዶም እዮም ንቀደም ታይዝ نه ናይ ዓለምና ሰላልፋ ታያት መስል زبل بونا ايو تاتيو يخبلكم دلي ابز خيدو زي حبيروم نخسرحو زخلو نمن الله زبلون بتقاتالي تزتيلي نازي بمن تاي منصر يوم حبيروم خسرحو زخلو تذكريكم نابنت قداماي منصر ملس نهالو اب غبره رعد مطفا مسكالوت عدتاتو محزنت تفطيرو نير نحنا اجنداي رعد مطفا جن أبزي سلفو خن من الله زبلون نا أمريكا قداماي دليتهم نير حبير كتصرح له كنتات كل شعب قم زبل أليانس يدل إيه حزي أفزح الزيئة أب زني هنا اللي كنتات تايز مسل سرعات بالسجنة نزيم تيطفى أخوي نبرن إلى الله نحنا ون تاز دمنا يا صنحتيا أما مقابر سرعات بالسجنات راح يحلواتنا ندحنتنا كخبر الزبل عطليلنا لنا جن كالوت هزبتات ون النهبو قدم يلو مشارختو غيرو ومز نبرة تقراين مدفع مسؤول محزنات فتيرام زنبرو دحار جن زتقلبت وحيلتات النهبو عم ودعتاون ناي هزبنا حلواتن دحننتن حدقا سرعت بالصقنا يلوم زدمدمو ህዝብታት አለው ዶ ወይውን አውኮም ዝበለ አንጻሩ ዝተላዕሉ ኃይልታት አለው ዶ ዝብል ትንተናታት ተኻይዱ ወይ ኮንቲኒየስ ልስራሕል ዘሎ እዩ ግን ክሳዕ ህዝብ ዘለው ጽይት ስርዓት ብልጽግና ሓደጋ ህልውና ህዝብና እዩ ኢሎም ዝደምደሙን ቅዋም ዝሓዙን ኣብ ምሓራ ኣለው ከም ትፈልጥዎም ኣብ ኣገው ኣለው ኣብ ቅማንት ኣለው ኣብ ኦሮሞ ኣለው ኣብ ዓፋር ቤንሻንጉል ኣብ ጋምቤላ ኣብ ሶማሊ ውሽጢ ዓዲ ኣብ ዚኣቶም ተዓጢቆም ነዚ ስርዓት እዚ ተየጥፋእና ሓለዋትና ይነረጋግፅን ኢሎም ዝወሰኑ ኣለው ካብ
ኢትዮጵያ ወፃውን ኣብ ኤርትራ ማንያቱ ትኸይድን ፈልጠይና ሱዳን እውን ከጎብጠክን ናይ ሱዳን RSF ኣቢልካ ብምሕጋዝ ያው ተዓዲ ኸጥፋ አይደለሎ ምስ ኮይኑ ናይ ኤርትራ እውን ቀይሕ ባሕሪ ብዝብል ስለዚ ከምዚ ዝበሉ ህዝብታት ከምዚ ዝበሉ ሓይልታት ከም ዘለው ዝቃለሱ ሓይልታት ከም ዘለው ኢና ደምዲምና ንቀደም ብምዃኑ እውን ምስቶም ህዝቦም ካብ ሓደጋ ህልውና ከድሕኑ ከናግፉን ዝቃለሱ ምሕዝነት ምፍጣር ከዓ ኣድላይ እዩ ዝብል ተደምዲሙ ድሓር ምስኣቶም ምሕዝነት ምፍጣር ግድን ይኸውን ማለት እዩ ስለዚ ስርዓት ብልጽግና ከም ህዝቢ ካብ ምድረ ገጽ ከጥፍአኩም እየ እናበለ ኣይ እናበልካ ጫልዳታት እናውፃኻ ዝኽእልካ ክትነብር ኣይትኽእልን ክነጥፎ እዩ ዘለና ፀረ ህዝቢ ዝኾነ ስርዓት እዩ ስለዚ ኣብዚ ዝሕግዙ ኣካላት እውን ወይ እውን ምእንተ ባዕሎም ኢሎም ኣብዚ ዝተዋፈሩ ሲነርጂ ፈጢርካ ክንዲ ዝከኣል ምሕዝነት ፈጢርካ ምዃድ ግድን እዩ ስለዚ ምስቶም ቀንዲ ሓደጋ ህልውናና ስርዓት ብልጽግና ከም ዝኾነ ዝደምደሙ ሓይልታት እቶም ምሕዝነት እዚኣቶም ስኢልካ ብሃበ ተረኽበ እውን ዝፍጠረ ኣይኮነን ካብ ህዝባውነትና ካብ መትከላዊ እምነትናን ውሕል ጥበብ ናይ ምእካብ ዓቕምታት እውን ቀደም እውን ስርዓት ደርግን ምፍራስ ከምኡ ተገይሩ እንታይ ሓይልታት ኣለዉ ድሕሪኡ ናይ ሎሙን ከምኡ ስለዚ ኣብ መቃብር ስርዓት ጀኖሳይዳዊ ብልጽግና ክትብል ተለኻ ኣብዚ ኣብ ምቅባር ዝሕግዘካ ምሕዝነት ምፍጣር ግድነት እዩ ስለዚ ኣብዚ ንጹርነት የድሊ እዩ በዘገባብ እዚ ይኸይዱ ክኸይድ ዘለዎ እውን እናተወሰኸ ክኸይድ ኣለዎ ኣብዚ ኸይዱ እዚ ሚዛን ክንሕዝኦም ዘለና ተሓሳስባታት ኣለዉ ማለት ተቃሊስካ ኩሉ ሻዕ ናይ ምእማን ከይዲ ንባዕልኻ እውን ግዜ ይወስድ እዩ ንጹርነት ንኽህሉ ምናልባሽ ዝተዛብዑ ራእያታት እነስተውዕሎም ኣለዉ ከም ውድብ ሓደ ክንዲ ዕውትነትና ዝውሰን ኣብ ውሽጥና እዩ ኢልካ ክንዲ ምድምዳም ምናልባሽ ሓደ ግዜ ናይቶም መሓዙት ዓቕሚ ጌርካ ኣይ እገለት ተልያስ ከምዚ ገይሮም ግዛዕ ቀሊል ኢልካ ፋኺስካ ናይ ምርኣይ ወይ እውን ብኣኣቶም ሲግኒፊካንት ልኽንከየለ እዩ ንምሕዛብ ጽቡቕ እዩ ምክንያቱ መስዋዕትነት ይንከየልካ እዩ ግዜ እውን ይሕፅረልካ እዩ ግን ከዓ ትተኣማመኖ ውሽጥኻ ክኸውን እናተገብኦ ናብ ካሊእ ናይ ምባል ኩነታት ይረአ እዩ በናይቶም መሓዙት ዓቕሚ ንኽንዕወት ጌርካ ምውሳድ ቀንዲ ፍልፍል ዓወትና ውሽጥና እዩ ኣብ ዝብል ኢና ክንሸክል ዘለና ካልኣይ እዚ ከምዚ ዓይነት እተሓሳስባ ብሕዚኡ ንውድቀት እዩ ዝዳርገካ ማለት በዚኦም ኢና ንዕወት እምበረይ ንዕወትን ማለት ይኸውን ስለዚ ናታቶም ደገፍ የድሊ እዩ ክንዲ ዝከኣል ክንስኸሎም ኣለና ናይ ርሑቕን ናይ ቀረባን ግን ከዓ ርእስና ክኢልና እውን ክንምክት ከም እንኽእልን ዳርችኡ ከም እነብፅሖን ክንርዳእ የድሊ እዩ ብኻሊእ ወገን እውን እዞም መሓዙት እዚኣቶም ንኽቕፅልን ከይቕፅሉን ዝወስኖ ውሽጣዊ ጥንካረና እዩ ብገለ እንድሕር ተዳኺምና ራሕሪሖምና ክኸዱ ይኽእሉ እዮም ምንም ቃል ኪዳን የብሉን እኮ ማለት ምእንተ ባዕልኻ ኢልካ ትገብሮ እዩ ምስ ዝጠንከረ ኢኻ ትመሓዞ ኩሉ ሻዕ ስለዚ ሓይል ውሽጣዊ ዓቕምና እንድሕር ተዳኺሙ ማለት ምስ ኢህወደግ ዝኩሉ ብሓደ ዝነበርካ እውን እኮ ከም ነገሩ ኮይኑ ተሪፉ መወዳእቱ ስለዚ ኣብዚ ንኩሉ ዝውስኖ ውሽጣዊ ጥንካረና ከም ዝኾነ ምርዳእ የድሊ እዩ ስለዚ ስርዓት ብልጽግና ክንምክቶ ብሓደ ወገን ዋላ ካልኦት እያሃለዉ መወዳእቱ ክነብፅሖ ኢና ዝብል ሙሉእ ዓርሰ እምነት የድሊ እዩ ብኻሊእ ወገን ግን ብውሕሉል ኣገባብ ብኣና ምኽንያት ሸተተት ከይብሉ በታሕዛና ትምሕዝነት እውን ኣጠንኪርካ ምቕጻል ከዓ ከድሊ እዩ ስለዚ ክልቲአን ሚዛንን ሓልየን እየን ክኸዳ ዘለወን እዞም ተመሓዘውቲ ሓይልታት ይሃለዉ ንስርዓት ብልጽግና ፍጹም ከም ዘይንምብርከኽ ግን ፍሉጥ እዩ ኣብኡ ክነንዳዕድዕ ኣለና ብደንቢ ዋላ በይንትና 2013 እኮ ተሓሊፉ
مالت مس عالم قطيمكا بحيلي تجديدو عالم لخصم معنات كفرم استجابر خيدي سلازي أبزناي حززني هنا يوون بينتنا أخلاتنا جنكعة مسرحيو مسوات النتين كيلنا أيو جزء حصر لنا أيو كاو كل اللي على الحاب كابزي بتوسخي خلي تقمون اللوت محزنات مالت زوم كومزي زولو جينوسايدرز حدث تقاملو كبان عزوانيو تتخيلهم دربرب زبل خبان عزوان 360 ديجري خبيوم كيف قبلوا خيام زدلي كلتاش عن 10 كم أخو جوري أم فتينا جن بزناي محزنتون كتكون تطغيلها كم زي يسرع الكون كتجورا تغيلها زينة مختون عقم من خونكا مجوار يكالي سلازي نمت نخار محزنت كنوفر لنا زبل حدا كلها نخن سامع له زلنا آمن نجورا حد عندبتنا يكون كالي بتنقع خنجورا زي جبنا نخين نجبر خنجورا زي جبنا خا بقوان انت يسرحنا يخيم اللت مسمح زنت تتحزون بزمتكل زي بوحد بناي وعلنا أنا يتحزا قدلت بستفعل عليه الملكوع قلت الملكوع زي ناي محزنت كيد خيط تعنقف متنقاق كدلي جن بعرسة أمان النت واشتخا عريها دلدلت اللها تي حسب كايو كابر حقوون كم حزز مسء كغلو يخيلي سلاز تقدميتي صحفتنا متقلال كرمنا فتا خاليت محلافنا نموحاس بهرا هلونا ندحنتنا مقليا زي بلوم وشتاون دقاون محلقاتات تحليفي اقصع زي عامي قدم عامي قدمي ازنابرا مرير جيزي اينيرو زخانا خاين كله تساقيرو ابزي تبصيح الله عبي نتوى مغيرا يزي وال نسلام كابزل لنا بهجي بزح مسوعات النت كفيلنا اينا انت غانا من الباش يخان دخان بزبل مالتي جن كم تزبلنا يو تقاتي من نازل صلاعي كاب سرحاتو كام وقال كام فترات حيزو انا ناي سلام زبحال يبلون مالت بتغوار زرقنا يو سلا زخدا بخلص حسابو نقدمك تنتنو تخليخا تتنتينونيو جن ما وقلاو تفطراون بحرا يبلون ناي سلام سلازي حزز الله كاين هلو ايو سرح زلو نحنا خا حلواتنا دحنتنا نرغاغيصنا رازر نابزل على براخه نغورو غعزو اينا خنجمر زلنا سلازي كم حزب نخين هلو وسينو زو فرلنا خمس خنا كابتن مردا يكال تغبارو من قصاصاتهم كما يمني كسع زالهم نكو كل ነገር ዘላ ዝኾነ ተጣራጥር ነገር የላን ስለዚህ አብዚ ምጥላል ከድልዩ ስለዚህ ሆነ ከም ህዝቢ አምሕያል ውሽጣው ጥንካረና بمدهب زغدلنا وشت حصير اوان بمملا نموحاسلونا لو علاونتن تناي مودعتا فتح تخون كعز تمالئ مسل عرسو سنن وفر تبقس خنبل يقبا سلاز بهراو خبرتاتنا حدر سواتنا تحنقيتنا انكاب هزواونتنا زمنچو متكلات تجزأت بمهان بهراو لولاونتنا مسر سو سنن نرغاغصلو ساعات حزي سلازي أبز موائل زي كوينا إنا كم هزبي قول عايخون عبي بملؤو أبز أجندا زي إهن مهن زبال زلو بمهانون أم مقابر جنسايدا وسرعات بلسقنا إن الرقاقصو بهراو عوات نوفر نبقس بزبل يتقدامي زد غالل تاخال ايتي كم تزبالكم بحدا خنزتي اللانينا خلتي أن تناي أواج سلسة مئتن سسان شدشتن عمل كيتنا حصر زبالة ايو أبزح بوتا بناي فتحة أكالات ون نقربنا ايو مسينا زخانا خاين قنت بوليتيكا وترقو مسلا زخانا نسا حصر ربي لخم الله أموني نافتن زتتات كناتوينا قلت يزني هوا صباو تأواج شمو ياو كلهم كم تفلتوا بفلاي بأخذكم درجة زنبكم مون بدن بختلوهم هلاون دحنتن هزو تجراي نمو حاس وص
ኣዋጅ እዩ ዝብል ሽሙ ባዕሉ ንጹር እዩ ሉዓላውነት ያው ዝንሄናዮ መዋዕል ይፍለጥ እዩ ምድግጋም ኣየድልዮን 40 ሚእታዊ ግዝኣትና ምሳና የለን ኣብ ታሪክ ትግራይ እዚ ሓደ ክኾን ዘይነበሮ ኮይኑ ዘሎ ግን ከዓ ክዕረ ዘለዎ እዩ ማለት መሬትና ብሓይሊ ወሪሮም ህዝብና እውን ተፈቂዶምሉ ብህይወት ይነብር ተዘይፈቂዶምሉ ተብትሕቲኦም ዘሎ ልዕሊ 1 ሚልዮን ተመዛበለን ይሄና ውሽጢ ዓዲ ናብ ሱዳን ስካሊእ ዝተሰደደን ይሄና ተኻሊእ እውን ዝነብሮ ዘሎ ንቡር ናብራ ኣይኮነን ስለዚ ክዕረ ዘለዎ እዩ እዚ ማለት መንግስትን ህዝብን ትግራይ ባዕሎም ናይ ምክልኻል ተፈጥሮኣዊ መሰል ኣለዎም ስለዚ እዚ ብፖለቲካ መንጽር ትወፍረሉ ኣሎ ብዲፕሎማስያዊ መንጽር ትኸደሉ ጉዳይ ኣሎ በዚ ሕጊ እውን ክድገፍ ዝግብኦ ስለ ዝኾነ እዩ ስለዚ ንሳቶም ናብ ሙሉእ ጽንተት እንተሓሱ ንሕና ከዓ ናብ ብራኸ ዝግበር ጉዕዞ ዓርስና ተኸላኺልና ንባዕልና ድሒና ክንቅጽል ኣለና ካብ ዝብል እዩ ስለዚ ዕላማ ናይቶ ኣዋጅ ህላወ ድሕንነትን ሉዓላውነትን መሰል ዓርሰ ውሳነ ህዝቢ ትግራይ ንምውሓስ እዩ ዝርዝር ዝበሉ 5 ዝርዝር ዕላማታት ኣለዎ እቲ ሓደ ህላወ ድሕንነትን ሉዓላውነትን ትግራይ ምውሓስ ኣብ ዝግበር ብሄራዊ መኸተ ኩሉ ትግራዋይ ዓቕሙ ዕድሚኡን ጥዕንኡን ኩነታት ሕሉፍ ታሪኹን ወዘተ ግምት እቲኻ ብፍትሓውነት ክሳተፍ ምግባር እያ ተቐንዲ ኣብ ገሊኡ ዕርዩ ክድዕነን ረዝረዝ ክሳዕ ዝብል ኣብ ገሊኡ ከዓ ናው ደልደለ ጸኒሑ ድሓር ከዓ ሕሉፍ ተረባሕ ዝኾነሉ ትግራይ ክንፈቅድ የብልናን ከምዚ እናገበርካ ክነቕጽላ ይንኽእልን ስለዚ ብፍትሓዊ ብዝኾነ ክሳተፍ ኣብቲ ቃልሲ ብሕጊ እውን ምድጋፍ እያ ሓንቲ ዕላማ ተኻለይቲ ኣብ ዝካየድ ብሄራዊ መኸተ በብዓውዱ ሓላፍነት ተዋሂቦም ክሰርሑ ዝኽእሉ ኣካላት ኣለዉ ክጣያሹ ዝግብኦም እቲ ናይ 2 ዓመት ብሰንትራል ኮማንድ እዩ ተመሓዲሩ ትዝክርዎ ኢኹም ስለዚ ሕዚ እውን ማእኸላይ ኮማንድ ሰራዊት ትግራይ ትካል ፋይናንስ ዓፂን ኣሎ ሰልዲ ዝበሃል የለን ስለዚ እንታይ እዩ ዝግበር ስቂልካ ድዩ ዝንበር ወይስ ፍታሕ ከድልዮ እዩ ነዚ ዘናድኸ መን እዩ ትካላዊ ብዝኾነ መልክዑ ባንክታት ኣለዋና መን የመሓደረን ስለዚ ስሩዕ ትካል ፋይናንስ የድሊ እዩ ነዚ ዝገብር በዓል መዚ ትካላት ሚድያ ፍቓድን ዝወሃብ ዝስረዝ በቲ ፀንሐኻ ማእኸል ዓዲ ስለዚ ከምዚ ዝበላ ዘድልያና ግን ዘየለዋ ትካላት በቲ ዝነበረ ሕጊ ክነጣይሽ ኣይንኽእልን በዚ ኣዋጅ እዚ ግን ክነጣይሽ ኣወዳድባታትን ትካላትን ንምጥያሽ ከኽእለና እዩ ካልኣይ ዕላማ ኣብዚ ከምዚ ዝበለ ከይዲ እቲ ሳልሳይ ዕላማ ከምዚ ዝበለ ፀላም ተጎልቢብካስ ካሊእስ መዓት ገበናት እዮም ዝስርሑ እቲ ዝሓለፈ እዋን እውን ዘርእየና ንሱ እዩ ስለዚ ገበናት ኣንጻር ህላወን ድሕንነትን ማለት እውን ኣብ ልዕሊ ህላወ ህዝቢ ኣብ ድሕንነቱ ኣብ ሉዓላውነት ኣብ ሰብኣውን ዴሞክራስያውን መሰላት ኣብ ሰላምን ጸጥታን ንኣብነት ንሪኦ ኢና ቅድሚ 2012 ሓደ ወንጀላት ኣይነበረን ኣይትብልን ግን እዚ ናይ ሰብ ናሓነቕካ ምቕታል ግዛዕ ድሕሪኡ ዝገነነ እዩ ኣብ ሕገ መንግስትን ሕገ መንግስታዊ ስርዓትን ኣብ ማሕበራዊ ቁጠባ ኣብ እምነት ኣባሊ ኣብ ታሪክን ዝኣመሰሉ ክፍጸሙ ዝኽእሉ ገበናት እውን በቲ ዝነበረ ሕጊ ክትከላኸሎም መሊእኻ ኣይትኽእልን ስለዚ ብዝምጥን መልክዑ እቲ ተሓሳብ ዝገብሮ ኣብ ሰላም እዋን እናተፈጸመ ክፍጸም ዝኽእል ሳሕቲ ክፍጸም ዝኽእል ሕልፍ ኢሉ እዩ ዝሓስብ እዙይ ግን ትዝኒሄናዮ ኩነታት ኣብ ግምት ብዘእተወ ገበናት እንትፍጸሙ ቅድሚ ኩሉ ንምክልኻል ትፍጸሙ ከዓ ተሓትቲ ንምግባር ተሓሳብ ዝገበረ እዩ ትራብዓይ ኣብ ዝካየድ ብሄራዊ መኸተ ኣባላት ፍትሒ ንጹር ተልእኾ ሒዞም ክሰርሑ ምግባር እዩ እዚ ናይ ግዝያዊ ምሕዳር ግዜ ነበረ ናይ ፍትሒ ስርዓትና ርኢናዮ ኢና ኣፍተን ቤዚክ ዝበሃላ ነገራት ኣንጻር ብሄራዊ ረብሓ እውን ዝኸደሉ ግዜ ግን ከዓ ተሓታትነት ዘይብሉ ግልጽ ዝነበረ ንኣብነት ናይቲ እምት ትካላት ተጨውየን ናብ ካልእ ንኸዳ ልክዕ ክንዲ ስርዓት ብልጽግና ዝነበረ ናይ ፍትሒ ስርዓት እውን ተዋጊድና እዩ ኩሎም ኣይኮኑን
فتلعل الزنبر دحر ونا سلال فوم كيدا سلازي كم زولون تودع دبا لأخو حيزون خيد تاي يخبر زلو كم زلو موائل زبل زعواج حد علامي مبل حمشاي أو نور وان زسرحو حقتات أو وداد باتات مس فيدرال زنبرو مالت طمت السارات عفت وان كينات جن مسؤول تقصل زي تخيل معات أبنتات بستفعل عليه ون تفلتوام مالت حزي أبزو خمس ولا موائل اندحر عبي جبن فسي ممو بتحقنا مسرت زخنا نجر تفريدو رأس بهر كسر خمس نورو نجرات حزب بيزخا خمس غير يمو جنوسايد فسي يمو اللي كانوا يتغيرن سلاز ناوزيك الصحاوز بقوم نجرات اللو بفيدرال سرح زنورو عري وان وزيو زتبلس لزنورت حق منجستي أبزي كهلو زلهم نجاراتون على دحر بزرزر كنري أمينة أبز أواج 4 خفلتات يوم زلوا كم زخنا 8 سلسلة عن قصاتون حيزيو ياو رخيب كام من بابو خدليو جن تا بوليتيكاو قنيت مسزازتنا نمراي سناي مجمري حفشاو دنقاقي تخال أي كفلي صاوعيت من رقاص حلواتن دحنتم بهراو مغتي مستم متياشو ودار باتات دنقاقة قبنات ونالو دحريو فلي دنقاقتات زبحالو اللو افتح فشاوي دنقاقة نايتا اواج سيامان تاي مالتي علامو حصير رأسي كومتات زولو خم زغانا اواج خكاتو تزلوام نقراتيام علامو هلاوان دحنتن هزو تقراي نموحاس زوص بهراوي اواج بهراوي كلاو منقص تقرايو إلياتو دحري ون زرزر نجارات اللو كأند علامة نايت أواج يغمط أي بعلو تأواج خمس بالكم زرزر زول حدا شو عطون يغمطي حدا هزو تقراي كم هزو نخنبر بوليتيكاو هلون خرج عجز اللو يفل كم حدا عرسنا يمكن خال كلاي جزء تاو حد النتو كوحس يزعواج يزيوزيو تفنقلتن سدتنيا تجارو نعم مربطهم كملسو علامة زجبر أيو أب تحت ورر تزله زبناون حراخ وص استورر مريت نعون كملس زبل زحزي دحريو نايز أواج كالي علامة ملؤ مسل عرسو السنة حزب تجراي كرجاجز مقبار أونيو عم وداتا حزب تجراي نايقط طبعا تنسقات بممكات بكل مدايون على وزر لحدقة نخمكت نخاخ لا يزبل ترجمات زحزل لخف عنقص كلتا دق تبعتيو زبل دق انستيو ونيو قمت زبل او عنقص ثلاثه الله نوع 19 قالات الله مالت ميس انتربريتيشن كي يغالصو زي كونه ترجم نخي وهاوم ابزي اسرح زراداد اللهم مالتي كالي ابا عنقص 4 وسن تفصامنت يزبل تفصامنت زاواج بانصار بوتا غيزين سباتن زغلص دنقاقه ايو زاواج اب تግራይ ወይ ካሊ ካብ ትግራይ ወፃ ዝኾነ ቦታ ወይ ካሊ ከባቢ ወይ ካሊ ካብ ካሊ ዜግነት ዝመጹ ማለት ዜግነቱ ብዘየገደስ ዝመጹ ለኸባቢ ብዘየገደስ ኣብ ልዕሊ ዝኾነ ሰብ ኣብ ዘአዋጅ ዝተደንገገ ዋኒን ተፈጻምነት ይኸውን ማለት ትዝፍጽም ሰብ ኣብ ትግራይ ይሃሉ ካብ ትግራይ ወፃይ ግን ኣብ ተጋሩ በመንነትና ገገሊ قلطيف ካተስርዑ ለኸውን ይኽእሉ ገገሊ ዋላ በጊዜ ግን ተኸታት ዝገብር እዩ ካብ ትግራይ ወፃ ዝተፈጸመው ክኸውን ይኽእል እዩ ግን ኣብ ልዕሊ ተጋሩ እንድሕር ኮይኑ زي بدم بغيرو يزبرهرو تجيزيون كم زخنا أواج تاوزوز اللوان دحاريو جنكعة زفوليدنت زياب قمة أتيقا كاب كل تشحن 10 سلستن تقمت 24 نتحيزم زفص مقعة اللو سلازي ندحري تمليسكا قد انت تقورام اللو أبزحا كابز أواج زوز اللون دحار أون زفص مخون خليا قجلي أب تبص عمنتهم نب تجريز نبر تجراي طرح أيو قجلي أخا
ማለት ሕዚ ከም ናይ መደብ ኣብ መኸተ ምስትታፍ እዚ ናይ ምስላፍ ካሊእ ዝብል ዘሎ ሕጊ ኣብ ትግራይ ዝነብር ትግራዋይ እዩ ዝያዳ ክትግበር ዝኽእል ናብ ካሊእ ብሄር ወይ ካሊእ ዜጋ ከም ግድነት ክትዕርፎ ስለ ዘይትኽእል ማለት እዩ እዚ ኣብዚ ኣዋጅ ዝተቐመጠ ቅፅዓት ካብ ካሊእ ሕጊ ዝኸበደ ማለት ክልተ ክስታይ ኣቕሚጡ ኣሎ ሓደ ኣብዚ ዝተገለጸ ትቕፅዓቱ ኣብ ካሊእ ሕጊ ጌርካ እንተኸሰስካዮ እንድሕር ቅፅዓቱ ብኡ ዝኸብድ ኮይኑ በቲኣ ጌርካ ክትኸሰ ትኽእል ኢኻ በታ ዝኸበደት ወይ እውን ብካሊእ ሕጊ ኸሲስካዮ ብኣ ቅፅዓታ ቅልል ዝበለት በዚ ዝኸበደት ኮይኑ እውን በዛ ካብ ክልቲአን ናይ ምምራፅ ኦፕሽን እውን ይህብ እዩ ዝኾነ ኮይኑ ግን ትዘለናዮ መዋእለ ግምት እትዩ እታ ዝኸበደት እተቕፅዕ እዩ ናብ ግምት ዘእቱ ዝኣዋጅ እዚ ስለዚ ኣዋጅ እዚ ዝበለፀ ተቕፅዕ ኣይና እያ ብዝብል ማለት ኣንጻር ሃለዋትና ስለ ዝኾነ ጀኖሳይድ ስለ ዝኾነ ብኡ መንፅር እዩ ተቃንዩ ተሰሪሑ ዘሎ ከም ዝበልክዎ ከም መትከል ካብ ዝፀደቐሉ እዋን እዩ ግን ብፍሉይ ካብ ጥቅምቲ 24 ብፍላይ ኣብ ዓንቀጽ 83 ካልኦት ዝተጠቐሰ ነገራት ኣለዋ ክፍሊ ክልተ ብዛዕባ ፃውዒት ናይ ዝመኸተ እዩ ዝገልጽ ሓደ መትከል ዝወስዶ ዝኣዋጅ ዝኾነ ይኹን ትግራዋይ ብሰናይ ፍቓዱ እዩ ዝጋደል ዝብል ብዕሊ እዩ ዝሕዞ ማለት ትግራዋይ ካብ ቀደሙ እቲ ናይ ምግዳል ክብሪ ኣሚንካ ደሊኻ ሓደ ሓደ ሻዕ ዝኽልክሉኻ እውን እናሃለው ብዝኾነ ጣሕ ሒዝካ ኸይድካ ጆይን ትገብሮ ኸይዲ እዩ እምበር ደፊእኻ ኣገዲድካ ኣይኮነን ዝብል ብቐንዱ ስለዚ ብሰናይ ፍቓዱ ተሰሊፉ ብሄራዊ ግቡኡ ክፈጽም እዩ ዝብል ተሓሳቢ ይገብር ዝኾነ ዕድሚኡ ግን ስቂልካ ንዑ ክፉት ጌርካ ኣሎ ከዓ እንድሕር መዓት በለፀኛ ሃልዩ ኣብ ገሊኡ ጥራሕ 3 ምዕራፍ ረዝረዝ ክሳዕ ዝብል ከም ኣብ ገሊኡ ግን ክኸውን ኣይኽእልን ስለዚ ዝኾነ ዕድሚኡን ጥዕንኡን ዝፈቐደ ወዲ ትግራይ ህላወ ድሕንነትን ሉዓላውነትን ህዝቢ ትግራይ ንምኽባር ብመንግስቲ ትግራይ ንዝቐርበሉ ፃውዒት ምርግጋፅ ህላወን ድሕንነትን ተቐቢሉ ክሳተፍ ብሄራዊ ግቡእ ኣለዎ ተባሂሉ ግን ተደንጊጉ ኣሎ ግቡኡ እዩ ኣእሚንካ ክትሰዶ ትፍትን ግን ብሕጊ ኣንጻር ሃለዋትናን ኣንጻር ድሕንነትናን ዝተኣወጀ እዩ ስለ ዝኾነ ሰብ ክምክት ግቡኡ እዩ ብሕጊ ተደንገገ እዩ እዚ ደንቢ ክወፀሉ እዩ ምናልባሽ ተወዲኡን ክኸውን ይኽእል እዩ ኩሉ ብፍትሓውነት ክሳተፍን ክምክትን ከም ብሄራዊ ግቡእ ተቐሚጡ ኣሎ ብዛ ኣዋጅ እዚ ተንምጥያሽ ትካላት ዝበልናየን ከምቲ ዓንቶ ዝገለጽክዎ ኣብ ዓንቀጽ 6 ማእኸላይ ኮማንድ ክጥያሽ ምዃኑ ወይ ተጣይሹ ይህሉ ዝኾነ ኮይኑ ግን በዛ ኣዋጅ እዚ ተጣይሹ ዘሎ ሰራዊት ትግራይ እውን ኣፍሉጦ ሂብካዮ በዛ ኣዋጅ እዚ ስርዓት ቁጠባ ገንዘብ ካልኦት ተዛመድቲ ጉዳያት ብላዕለዋይነት ዝመርሕ ትካል ፋይናንስ ማለት ናይ ብሄራዊ ባንክ ተኪኡ ክሰርሕ ዝኽእል ዓይነት ማለት እዩ ብትርጉሙ ዝተረፈ ነገር የለን ማለት በቲ ብዕሊ ንርድኦ ዘለና ኣይ እዚኣ ኸይብሉና እዚኣ እውን እባ እዚኣ ተሪፋ ኣዋሓሊልካ ዝኸውን ነገር የለን እንድሕር ካሸይ ይመፅእን ኢሉ ከልኪሉካ ገንዘብ እንድሕር በኽስማይት እዋን ናይ ባዕልና ገንዘብ ዝነበረ ህዝቢ እዚ ብወርቂ ብነሓስ ተሰርሐ ሙሉእ ዓለም ሕዚ ገገሊኡ ኣብ ህንዲ እውን ስራሕ ናብ ንቡርና ምምላስ እምበር ኦደ ኣይኮነን እዚ ንዓና ስለዚኣቶም ዝሰርሕ ግን ውዳበ የድልየና ከም ትግራይ ስለዚ ኣዋጅ እዚ ነዚኣቶም እውን ከከመድላይነቶም ግድን ናኡ ክእቶ እዩ ኣይኮንኩን ዝብል ዘለኹ ግን ኢፍ ኣኒድ ቢ ግድን እንድሕር ክግበረሉ ይዎ ግን ሰቂልካ ኣይትመውትን ክትምክት ኣለካ ናይቲ መኸታ ሓደ ኣካል እዩ ትካላት ሚድያ ሕግን ስርዓትን መሰረት ገይሮም ንክሰርሑ ፍቓድ ዝህብ ዘሕድስ እንታይ ብሮድካስቲንግ እንታይ ዝበሃል ዘሎ ብሃገር ደረጃ ኣውቶሪቲ ዝበሃል ኣሎ ሓቀይ ዶ ስለ ከምኡ ዝበለ ይብልናን ኩለን ኣብዚ ዘለዋ ፍቓደን ሰረዝክኹን ደለዝክኹን እናበለ ካብኡ እዩ ዘድልያና ሚድያ ንጣይሸሉ ዘየድልያና ከዓ እንስርዘሉ ነዚ ዝገብር እውን ሓደ ኣካል በዛ ኣዋጅ እዚ ክጣየሽ እዩ ኢሉ እዩ
سلازي أبزي أب حق منجستن كالوتن حقتات زتواه بسرح نحلافنتن كم زلوا قينو نتوم أكلات فتحون بزتوعدده زيادة بصحب زخنن سلوطن زخنه وداد بان خهلوم لأخامون ريديفايند خاون حق منجست ناي تجراي أو قمة أتيو ريفر نجورو ناي فيدرال حق منجست يكونن كان نفتح صني هنا عينا وعلى بريتوريا ترخبنا نيران صاون أفريس واسلازي زجاجنا حق منجست تجرايو سلازي زيادة سرعات مالت جوانات نمكل خل نمكوز أرن نمسراي كسي داينة هنسات نخلو بفولي تخرات نخمر رحلو ناي جبأ نخميز محدر معاز خندي جزء يزوسد قالوا ما لزولو نجارات سرعات بزلو نت أواج منفس ناي هلاون دحنتن بزغون ملكعون تودا دوان سراحن حلافنتن أكلات فتحي بزا أواج زي كم حد علامات تحيزو كم بحدش كم معرارة إيه لغمي تزلو أو كفل سلسته تحتات النت جبن زبليو زي كاب عنقص شمون تقص عسان سلستن حمسان شدشتن عنقصات زحزئيو سفح خفلة أواج زي إيو عبزيون أو لعلي مالت ببر استم تقميت أملو نعمنت أو لعلي صاويت بهراو مختز فصم جبن تاي عينتي زبل زرزيرو والله صاويت بهراو مخته نزي مقبل وي نزي مستاف امبيتينيا مخان أو عنقص شمونتا خم حدا جبن تقميتي كله تقراواي قبوي عدميو تعنو زعز فادلو مالتي عبزي زي مستاف نزي مستاف بستفعل عليه ميلازف صمتلالات اول تفعل عليه أو عنقص تشعت تقميتل ببوركو زركب مرارحه أو كيد فصاص ما صاوعت بهراو مخته أدلو مفصام تس ببيت سب انتس بخالي انتس تقورد لوون حدا رأس زغالة جبن يبع عنقص 10 دشتا صاوعت بهراو مخته نخيف الصم بحسب بجنزب وي بتجبار محجز بستفعل عليه أي بزحف لكل إن نعاب جزايد قسمه خمسة جبار وي جزا خد صور مفتان ناي حصوت ناي حكمنا وي تمساسالي تجبار مفصام كي يقادل بستفعل عليه ميلا مسرحون مزنت ناي تسب زي قدس بركة مهرت بزي قدس أو عنقص 10 شعاته كم جبن تقميت الله أو عنقص عسراون نز بهراو صاوعيت زفصم مرارحن سرحتنياتاتن مفررح وي معنقاف وي زي متحببارون جبني تريتات الله او تقناي قدم حزم سلاف زنبرا بب زخدو زغاط من نغرات ازي رؤس زخاله جبنيو كبر مجدال مسواعتنتن من ناس اون كم حدا مسناي او لعل صاوعيت بهراو مخته زفصم جبن بزولو أينو كندي خمسة قصة بزبل تزرزير الله. قبل على التان طعنان حبرة سبز في الصام مجبناتون حدا بحدا تقميت أمي مو كم تان دحنتن حزب خبال مالت كم أكلت تان محدارن زوها بتزاز زي مقبل ويتزاز زي ما في الصام مالت أو كم زي زبلة بخم بقندو تمحبرسب ناي وعلو صدتا بعلو كخبر غليو جن بحجز تدقفون دقف سلاز دلي زتغلق العتقي محزن طيت متكواسن طعنان صدتان حبرتسب زغود تغبار مفصام بورن بحاستنيا ملكت حدغان حزبي مرعد زولو نناي وعلوم عنقص حيسام ورا حسوت بموراي نحزب ملعل حدقا زي محبار ممراز مفنجار آدمان عمصن زولو نناي وعلم عنقص حيزم تغميتهم علو قبل على حفتن حزبن منجستن زبلون كمو بزي فقاد ገንዘብ ወይ ንብረት ምእካብ ብሰፋላለየ መጭበርበርቲ መጽየመkom ዝበለ حفت حزبن መንግስትን بزي أقواب متقامن مبخانن مدفع منقصاو سندات أو عنقص عسران شدشتان الله أو لعل مسارات المعات زفصم قبل أو لعل تكالات هزون منقصتن زفصم قبل ورا مريت
معدن أو هافت تفترو قدات مبصح زولو زي أمون كم جبنات نناي وعلم عن قص حزام تقميت أملو أبلع لحجة منجستاو سرعة زفصام جبنون عن قص 36 كم أبنت أبلع لحجة منجستاو سرعة زفصام جبن يلقميت أملو 37 نتجبره ونتحجة منجستاو سلطان تجري معنقف ويمتعنقف حزبن منجستن تجري موجع بستفعله الجواب أولع له علاونت ويجزات حادنت تجري زفصام جبن حادنت جزات تجري بمتنكاف زفصام جبن رعدي تجبر رعدي بجنزب محجاز مسارح وج حزكا معماسن نوج من العالن زولو زرزر بزبالة تقميتهم اللو جبن كدعات زبلون جبن كدعات سلام التحوار سلالان أولع لسراوي تجري زفصام جبناتن زبلون تقميتهم اللو نعم نتابع عن قص إسراح مشتن وتدرع عدك زي مركب كاليون مشتر مبخان بأقواه زي من محللاف نافذ ملكة بس حتى اللي هو سلاء محبا أسوار أبيد سلاء أخو الدق مقبار زلا على جبن كدعات عن قص 4 كلتن كعا خدعات نبينو 4 سلستن كدعات إيكونومي مسألة متحبار سللا أولع لسراويت تجري قدعات مبصح زور أسوار بزبلو تقميت أملو كالي ون أولع لي دك سبات في الصوم جبنات بزبلو عن قص 4 شدشتن 4 شوعتن 4 تشعتن 5 تزرزير أملو 4 شدشتن جبن جونسايد يولو 4 شوعتن جبن كوينات 4 تشعتن بدك سبات من الجاد زي حجاو زورن مجواي دك سباتن عنقص 5 خعا أجديد كامد فار زول تقميت أملو كتباو جبنات تواهيلهم حدا عنقص 10 حدا 30 كلتن 30 سلستن كسا 50 شمونتن نيو عب إيكونوميز قبرو تايوم زياتهم حقاو جنزب زي مقبال حرصة شغط مخزان سرعة عداقة من الزباع جنزب حسوت محتم محباء مدحانيت مزوار زي حقاو جنزب عمل دادز في الصم جبنات زولو تقميتهم يم أما وداتا كالوت جبنات تواهيلهم سسان حدن سان كلتن سان سلسن عن قصات تقميتهم يم قبوا مقبال مهابن بلشوا سرارها متتاون نابنت بب خبابيو أبياتاتو قزع زول لحزي مالت انتي هاوكا زي الصم نجار يلا زي كل شع قبول لا يكونن أبزن هنا يو أوان كعجن مسمختنا التحيزنا إن نريو زبلي مسكر نتحصت مسكر مفررح وي محبال أو كفل 4 استفعل على يدن الجاجات اللو مثل وحسن خم يرجاجز سلطان داينت أبيات فردن تايو محبراو بيت فرد عبيز بالخستاي هو إيو عممون كنت أنا خرب مقبار ونات مفزحته أو تاتكود داس لزلو سرعة فزاز ما يقباين يقبأنيو أفزاز ما قزعات مسجاجر دن الجاجن سرعة التعاقبان مسمع أمزا مرتوعات استغل كلو تجوارات كنت أيام كيدت تحزات ترطرت تاي مثل مفتاش تخصصتي أو زي اللولو خميجر كأخطري جعليو أو كابر حق بتاخذ إليجن كاسيسكا تزجبر كيدت تحلف مسجاجر دن جاجتاتن أو أنت فز أمن نتزا أواجن زولو أيام تخاتي تمزلو سلازي بدمر كنري أنت لنا السند أما قابر جنوسايد أو سرعات بالسجنة يهلو أنا زرقاقز قبلت الله بقندو أفت مجمري أزرقنا يو هزواو من نقنق ناي هزو من قصقاس بمقبار زفص أمو إيام قنكعة بسرعات حقي كدقاف اللوام سلاز نزي رؤس زخاء على أواج وزي الله أبزازد ليلو دنبتات كسعبو إيام بدمر زياتهم يوم نمال نزتنا ملعلي إيو زيادة جن كم تزبال كوو كلتي أو سلا زخنة زاتا زي أم مسرات غيرنا أبزل علو يوم زيادة خعامكو كورن موقسن نسواتنا سلا زدامزكم نيغني اللي يعني لنا بروفيسور
بتعم بزقرن حينت قريبنا على just we expected you to do that by the way نا يغني لنا بتعمي زقر مقرار باي بتعمي عبي دوكمنتات يمكن تعبي دوكمنتات كما يجيرو معنا بزخون من قدي قريصو هم زقرا لنا يورينا لنا مالتي so حزن حز قلص غير وانا لتان نغرات مستغل الله مسوار بزح غيزه مسله زمايته ثم اب محاور سوسو حتاتون تهزبنا ونزولو زلو بسرو تهزبي زولو زلو قدم يلو نحنا نمنتاي خمتنا قدم زنورسي بمرار حاب على مرار حاب اول بد بقال انداله تحت زي ورده زول حتاتون نيرامين كوين ግን فلما تودب نفت ህዝብ ወሲድዎት አጀንዳ نفت ህዝብ ምስ ወረደ ድማ ተህዝቢ كندينا كمز بيجو وزنحة أواج بيجو وزنحة من العال بيجو وزنحة وشتون قصيلو خمس سنة تزونا بقل صيرينا هنا والدي so العلة طاول ودب العلة كله تهزب خنديناي نزم مدرخ زي صبح خمس نوارا بقل صيرينا هنا والدي رينا هنا بالصفة على اللي جديد بالمدرخات تلفزيونات الراني رمالتي ስለዚህ ማህበረሰብና ዓብይ ዝኾነ መላዓል ፈጢሩ ዘሎ ሰነድዩ ስለዘበት ንብሔራዊ ብርሰት ዝብል መበገስ ዘለዎ ጽሑፍን ሰነድን ሚይጥን ህዝብና ብጣዕሚ ላዓይልዎ ይርከብ ማለት እዩ ነፍታ ኣባል እውን እንታይ ፅቢት ዝግበር ማለት እዩ ካብኡ ብዝለዓለ ካብቲ ህዝብና ብዝለዓለ ላዕሊ ናይ መሪሕነት ተርኡን ክፃወት ስለ ዘለዎ تهزبنا تي أولون مريح كوينو زوصلوا سايز فتار مالتي لذا أنا صبغ غير بروفيسور سلزارو ناب زرزر كاتو يدلن حزب غطتا ناب حتون ميتن حساباتنا هناتي مو حتو رئيتو زلكم أفتي زغيرو حساب إيد بومصاح نتكسلينا مالتي بعلنا ون أبزي تفتر إنفورميشن مبتان تزين الساتف صبغ يخبل جدال مالتي اتحزي قلت من هذا اللخونتات نحنا كم هزو خنكسل كم هزوي خنكسل هلاو خلونا النقورة امرات يخون النقورة من قسقاس زصلالو السبات ندعرها اليوم سلازلوون خالي نوالي كادن السلالفوم زقير السبات مخانيو قلت زخانة مالتي سلازي تحس تفطيرو زلا صمدو بانا طرح يكون تفطيرو وي بانا يكون تجميرو جي 7 زبالني جي 7 مالت صمدو مالتي أكاديمية مرار حمد الزيناوي استوسنا كم هاوس ريتون كلاريفايتن نغورو دما صبو يزوليو حدث براكتيكال زلو ناي اب تግራይ ዘሎ ሓድነት ተሓድነት ክሪቲካል ነገር እዩ سواء لافتنور نملاس نصرحهم زلوا سراحتي تعيهم المسلم موركن كده يقبلنا أوزي نقوم بلاتفورم كل ده يقبلون بتلمو دينان كيد حجون كراكين قالوا دشاز زلوا جل له كالي زي نوع حدا مسيحة تزلوا فلا له نسينا تقتي منا زلوا سجم نفتح أوزي تعيز حسب زلوا ريلي كاوزي بلا عالدي مخنان عسال لأنه في حساب تزواي كاليتي أفتر عنتو زغرماتنا حق لنا زول توكلي عدنا بتقراي براكتيكال كنقولو نغلنا قنتو انترناشنال زلو جاستيس نيرنا نوزلنا على مسفتح دينيوا إذا حلفة بتقراي تفسم نقر من معلات يرغبنكم إذن دنا يقولوا لكم ناب زيرون يوصلوا so to diplomacy now when upgrade مقار تزل injustice وناب normality الملاس تأيّل سرح زلهم أوكي نحنا نتحقنا راقص لنا تخالي أكل نتحق زي خبرته خوينن كفتح زفل أكل ولا عند ما even at international level زو قل زلهم كم زي تخوينو يسألون عنده زول حساب لني تناي موداتا أبتناي محزنة سهلة أقداسي كريتيكاليو a lot of advantage سلوا جن أو كقات منازخود بيريرس 1 2 3 تواهيلهم
ተጋጢሞም ድማ ክንፈትሐሉ ንኽእል ሜካኒዝም ዲቫይስ ኮይኑ ድዩ ሪሊ ፖዚቲቭ ጥራሕ ኢና ንሓስብ ዘለና ኣብ ማእኸል ምጥናም ከይመጽእ እሺ መጀመሪያ ቀነለይ ያው ሽሞይ አበበ ይዝባል ቶም ዝቀረቡ ክልተ ሰነዳት ያው ብዝሓለፈውን ስለተማይጥናሎም ብዝተፈላለየ ሚድያታት ስለንሰምዖም ጽቡቃት እዮም ትእዋኑ ዝምጥኑ እዮም ዝብል ዘለኒ ትክክል እዩ ህዝቢ ትግራይ ክድሕን ዝኽእል ከምቲ ዝተባሃለ ዘበት ንብሔራዊ ብርሰት ኢልና ተተበጊስና ጥራይ እዩ ካብዚ ሓሊፉ እቲ ናይ ህሉናና እውን ዝረጋገጽ ሕዝቡን ኣብ ዘሎ ኣባል ውድብ በርግጽ ስለዚ ተኣባላዊ ዘሎ እውን ህሉና ክረጋገጽ ዝኽእል ኣብቶም ጀኖሳይድ ዝፈጽሙልና ኣካላት መቃብሮም ኣብ መቃብር ክንእትዎም ከለና ብዝብል ቴማ ዝተበለ ትክክል እዩ ስለዚ ብኡ ኢና ክንከይድ ዘለና ዝብል እምነት እዩ ዘለኒ ስለዚ ምክንያቱ ካብ ብዝሓለፈ ተጋዳላይ ዓለም ገብረዋህድ እንታይ ብል ነይሩስ ካብ ፒፒ ሰላም ካብ ምርካብስ ካብ ተመን ዝወፅእ እንቁላሊሕ እርግቢት ምርካብ ማለት እዩ ስለዚ ኣነ እውን ከምኡ ኢለ ዝወስዶ ስለዚ ካብ ፒፒ ሰላም ክርከብ እዩ ካብ ብልጽግና ሰላም ክርከብ ኢሉ ካብ ሚልካ ከምሕሳብ ካብ ተመን ርግቢት ክርከብ ኢልካ ምኻሪ ሓይሽ ይመስለን ምክንያቱ 3 ዓመት ፈረቓን ርኢና ኢና ስለዚ 3 ዓመት ፈረቓን ህዝብና እንታይ ይመስል ኣሎ ሕዚ ኢልካ ተሪእኻ ከዓ ብጣዕሚ ዘሕዝን እዩ ኢልና እኮ ገሌና እውን መንግስቲ ሰራሕተኛ ሕዚ ናብ ምንታይ ከይድና ኣለና ናብ ድኽነት ነንቆልቁል ኣለና ማለት እዩ ሶቲ ዝተወሰደ መራእያታት ዝኽየ ዘሎ ትክክል እዩ ብስሩ ህልውናና እውን ከነድሕን እንተኮይና ናይ ህዝቢ ትግራይ ህልውና ከነድሕን እንተኮይና ብዛ አንጻር ዝኸይና ናብቲ መማርእ ዘይብሉ ክንኣቱ ከለና እዩ ትክክል ዝኸውን ኢለ ዝወስዶ ስለዚ እዚ ኣብ መቃብር ብልጽግና ክኸውን ኣለዎ ዝተባሃለ ኣነውነቱ ደጋፊ እየ ማለት እዩ እዚ ኢለ ምናልባት ኣብዚ ዝሰራዓሉ ኣለዉ በተለይ እዚ ሰነድ እዚ ሞርፅ ምተን ኩሉ ህዝቢ ትግራይ ግን ብዝበለፅ ከዓ ናብቲ መንእሰይ ዝወረድ እዩ እቲ መንእሰይ ግን ከመይ ኢና ንረኽቦ ዘለና ዝብል ግን ሕቶ ኣለኒ ስጋብ ጣብያ ስጋብ ቁሸት በብመንደርና ስለንሪኦ ማለት እዩ እዚ ዘሎ እውን ከምቲ ዝተባሃለ ኩሉ ከይስለፍ ይኽእል ያው ዕድሚኡን ጥዕንኡ እውን ዝፈቐደሉ እቲ መምርሒ እውን ፈቒዱ ኣሎ ግን ኩላና ከዓ ክንሳተፍ ከም ዘለና ይረአየኒ በብቲ ዓቕምና ኩሉ እምነት ክድሩ ከም ዘለዎ ይርደአኑ መግን ኣብቲ መንእሰይ ብዝበለፀ ከመይ ኢና ንወርድ ዘለና ዝብል ግን ኣብኡ ሲልና ኣብቲ ናይ ሓወልቲ ካልኦት ኣብ ካልኦት ዝግበሩ ነገራት ዝሪኦም ነገራት ኣለዉ ንሳቶም ፅቡቃት እዮም ግን ስጋብ ጣብያ ስጋብ ቁሸት ዝኸይድ ከሎ ግን ከመይ እዩ ከመይ ኢና ንረድኦ ዘለና እቲ ማሕበረሰብና ከመይ እቲ መንእሰይ ንረኽቦ ዘለና ዝብል ግን ኣነ ይተርፎ እዩ ዝብል ተዓሽሚ ዘለኒ ምክንያቱ ከምቲ ዝበሃል ዘሎ ዋላ ምሕዝነት ፈጢርና እውን ዓወት ንብልጽግና ተንቀብሮ እውን ብድሕሪ ኢኸ ቶም ሳና ተሰለፉ ቶም ሳና ምሕዝነት ዝፈጠሩ እንታይ ከም ዝፈጥሩ ኣይንፈልጦም እንታይ ክመፅእ ፅባሕ ንጎ ዝብል ኣይንፈልጦን ምክንያቱ ክንተኣመን ይብልና ትክክል ብባዕልና ክንተኣመን ኣለና ትክክል እዩ ብውሽጢ ዓቕምና ኢና ክንኣምን ዘለና መጀመርያ ግን ተጓዒዝና ከይድና ምናልባት ተሳኺዕና እውን ብልጽግና ምስ ኣፍረስና እውን ብድሕሪኡ ዝመፁ ሰባት ካልኦት ኣሽሙ ከይህሉ ከመይ ኢና ምክንያቱ ሓይል ሰብ ስለዘለየና ማለት እዩ ስለዚ ኣብቲ መንእሰይና ብኸመይ መልክዑ ኢና ካልኦፍቲ ናይ ሚድያ ቁፅርና ገለን ሚድያን ክሰምዐን እውን ብርግፅ ምስማዕ ፅቡቅ ይበሃል ግን ክሰምዐ እውን ትዕግዝ ዘወድአካ ኣሎ ኣብ ባዕልና ውሽና ዘለዋ ሚድያት ኣብቲ ሚድያ ኣብቲ ሕጊ ዘቕምጦ ኣሎ ግን ኣነ ይዝንግዕ ደሎ ኢለ ሓስብ ንባዕለይ ስጋ እንታይ ስጋብ ኢና ተኣሽሙ ንኸውን ኣለዎ ሚድያታት ምናልባት ሽም ምጥቃስ ኣላ ኢለ ኣይደነው ግን ኣለዋ ኣብ ውሽና ኣብ ባዕልና ኮይና ሕደግ እቲ ኣብ ውጭ ኮይነን ገለ ሰዶ እሱ ምናልባት ምቁፃር እውን ከብር ስለ ዝኽእል ኣብቲ ናይ ግሊ ሚድያ ዘለዋ ግን ገሊኡ ኣረብ ዝተሓዝ ምናልባት ምክክር ተትግበር መጀመርያ ተምሰብ ሚድያ ረኺብካ ናይ ምድላእ ስራሕቲ ካብኡ እውን በቲ ሕጊ ናይ ምድናይ ስራሕቲ ዝግበረሉ ዕድል ተትፍጠር እምበር ጠቓላ ከይትቃለስ ጠቓላ ኣይምልከተካን ዝዓይነቱ ተገልቢጡ እውን ገሊኡስ ናብቲ መሪሕ ውድብ ዘሎ ናይ ምግልባጥ ተኣሽሙሎ ፅቡቅ ተኣሽሙላ ሰላም ኢና እንደሊ ዝብልዋ ቋንቋ ማዚ እዚኣ ናይ ብልጽግና እያ ናይ ብልጽግና ፍሬዝያ እዚኣ ናይ ብልጽግና
سندوا حرق يعني إحنا ونتعايش مخنا بلا مالتي سلام من لا يصل كذا اللي مثلنا زخونة تأمر زخونة سب سلام يتصلن من أولاد ندعي وي حموم تخوينه ويخع كالي سجم تهليوه بر سلام تصل منياتو كنا بنخلها بسلام وشتي كاب كينات كاب ورقينات كاب كالوت زركوب نجرا سلو زي اللون بتريق حزب تجري سلو تفولته بزبلت حزب تجري خا نعلن 5 عامات عم تخمز اللون مالتي بتلي خا أبى شو من تعمت شعات تعمت كع عم تأخذ تتكم زلنا سلو نفولته جن زيا كم تعانت زبها برقص حق عزي وي جن زخم زنالكا شفت سرح زل الملياتات جن أنا بتلي أنت ما نايسانا نقوليون حر زي تقارلتي استوقعوا قلمت يخون أب تلفزيون سلامين عند الكم عينتات تعيش تريمو حر زي سواء أم تري زلوا خانة بتقرأ يخون كن زلوا خيل كاس تحاسوا لكم تاتي في التنمالتي سوزهم زي أمزولو أنا كتلك أصر نقول لهم عدل تتفتر زول تعيش مثل نفط مديانا جن نايم زنقع تعيش مو زلوا خلينا نسمعني كافتي أو عن طريق شيفتي نايم حزنت مفتار صبوي جن كمان عن رؤية زلنا زول كعا حتى المال من الوقت عن طريق اللي على نيرو تعاقمنا وانتو هايلي بركز يردني عاقمنا يتوساني جنا وزناي مثل السرحة تخيلوا مناتو خاب أبيس ندعي تانا خنصب أنا مناتو لو ما أنتي مسحار صاني حس بحن قاون نسو فرزيس مومنت نزاح الساعة زي توم تخيناس خجبراي عجق أيه بحر يلو 3 عام كل عام توقع له نالوات صباح زخون نجر حاسات سمعتلو مالت بوخ أنت آمن هون جن نتيجة أرسناون تعيش مخيجورا زخون السيارات نعمتنا أنا خلنا 5 قتي منا بزول ملقعون نعمل نخور العدل توانا أفتح عمنا 5 الوسيلنا بروفيسور زقرب كايو كلتي أجندة بتعمل صبغيو صحابي نيرو مستهلو كنتات نا إثيوبيا إلون مستغراي تزقات من نازل بحثيرو كنردع كم عوالات ودب كنردع غيركا يخمو تنكيو قبل من جماريا سلازي نحنا خنمكتينا أما أقل تراكي تفترلنا هاي تعنكفنا ندخل لكم حجزنا ندحر زيك لكم ونبوتاكم حسكم عرفوا زيك نجبرينا أنا حسب زلنا خم تجراي هلونا حدا قاعد منا له برست يقعد منا له زي أتبل ما فكر أنا تتنتينا كلها أو زي أتبلمو تقول لكن تو زنبر أجندة جن بتعمي سبقيو نقول لنا زحق فيو تزيد ردو أما أخل زلون قفات ولا تقونا يحق زي كوين جن ولا سايلنت كوينو تنقرات ككاتل بسخول اللقناتات مقانو صبغي زول حساب لني غني لي سمي جرز جهري بهالكابيرو ساينس تكنولوجين أفتو مغرب بروفيسور زغربو صبغيو نقول ون قلت بزغون غير مقربا وصل زلو أنا ون كمسجني دلي زلو أنا رأيت جن حد خلته خذ ضربية تا حنتي أفتح أجندة مرده أنت فتيرنا تعنتو زل على النور سقطات نايم مقفافي نايم قدادي قال ملي زبحان زمزي مثلا تن أجندة تنسلفت نتبي لا علاونة مخبار تمازابلتن تفانقلتن نبوتو مملاس مسر سوسانة بقطالنت بنا حزب دمس مرقات صبت بالأجندة تتردادينا أنا حنت مع تزحدر من إسي زولي مثلا هذا سقام زخون زلوا أفتح أجندة نراد أنزلنا تأجندة نبعلو أنه بقطتها نفتي قوس زخ المحور السب عم ممسع نايم رحنات كفتة له زين زفتروا بزح نقرات درامات تيسرح له تزقرب قبل ما أنا أقرب جديد زحلفواني راني عد قرات دي أنا يقول خباب قفال لي لمس قطعن بيسب سلزلو دوي لنير نايم هللا عديتات زخرمت درقو خوينو له تبيلو بي بيت كريستيان بي خابي مهللا له نسك أنا ما بيرمس تنايم هللا كحد بوتا يوم طبط هلا كالي بوتا ما زخون نمسيم قفا خمتي سلز بله من إسي كمزي سلز زخون ديتات يو يالله خمزي بلا له أيلو دحر بدن بخصم عن تلخاتي زولا زلوا تن ديتات جن بزعمنا كرمتي قد إنزل على زلوا كندينا يرحي قوم نساتهم نتنبدن قار زخودهم زلوا جن مردا يلين ناي تمحوراو ميديا كفتوانا ميديا نلعلي نقال سن مخلافي هون نقال سن قدميت نموساد عبي ترى يحيز له هذي
أوزي خنرادة لنا حزب تجري زي أنت تردي وا تأجندة أنت تقبلوا كم زقبلوا الرجز أني تفانا على يملسن زبل شح هذا أي سماعون مسر سو سنة نين الرجز زبل أي سماعون أوزي الناس رحنا زسقفنا نقدر كل يقبل عرسنا جن فيد كون لنا عرسنا خنوسنون كنكل لنا كيد بحالة أنت قلنا سعبنا ينركب عرسنا ونتها وقتي تطيق نكفل دلوقتي نحرقنا جن أنا كمان أترفي مثلاً رينا يقول تشن 10 سلستنكو على الثلاثات تمرح راح تعرفوا 11 ثلاثة إننا بدرجة نستون ولا أنت زي كنا أنا ونفت نور النفط واثق على أساس يقعد فينا زم صلاة زي زورن بالي عشان نزول طرح وعدي تعرفني يوم أوشتي الرجل هاد تعيشنا كانتا زي نورنا بتقولني كفل سراويت يكاتيتكو درجة 4-5 تخفل سراويت بحد جنبار 3-4 تخفل سراويت بحد جنبار توديو انتهي سلازو خونا هم بيلو اتا أجندا سلاز تقبلو يتهزبي اتا أجندا بدن بنت ردينا اب أجندا مرد انت زي سنفنا هزب تقراي نزا آمن اللو نقر كام فتصام ندحريت زبيل هزبي ايكونن كبلوون يوخلن إلي أمن كالي جن أبزع علم سلام زصلق منيو انتلكم قصر حدا سلام زصلق بلصقنا ابزيك نطرد بسرو بلصقنا سلام زلت سلام كم سيول كاين اطريو ناتم لمعات كم رح زي يخل منغستيو حزب كم حضر زي يخل منغستيو ناي بلصقنا دليت ببخابي حولنا اغودكا كويناتنا ولعخا تحدم استحد حزب نغاجخا منبار زي كوينو سلام كم ناي لم نطرح ريبون ثلاثه عبيت اجندان حزب تግራይ زطفا مزيزو حنتي بافرا كمثال العلوة سلام زد الحيل داي كم بافرا هجبركم لفتنا مفكر كوميشن كم بجلسكم يقرب بافرا زبل اب عالم درجه ترسعوا وزبرسوا نيجيريا زبرستهم تهزي امخارن اثيوبيا امخارن الدرادار انت بيل تقميط البريزيدنت نبر زطفو حزبي كاوم اخل تمرت وسيدنا اينا ايلم سيزيد نحنا خطفونا هزون كم زوسوني يردنا له كلا أجندة بزي تمرز منجست تقمنا حليف ذهابه سرعة يويلو زي قطان من يملكت كم تكون طف أصابي اللي نتقرأ ما راح تتقرأين نتقرأ هذا تقرأيني نتزنور سرعة زدمسسو تجادلتي نير تراب زي أقبا من الناس عندت فقيدو من ولا كهرب سنا يورد نزلو حزب تግራይ አንጻር ህዝብ ኢትዮጵያ አራብ ህዝብ ኢትዮጵያ حليف ህዝብ ስለዝኾነ ተልዓል ዝብል አጀንዳ የምጽዩ ሳልፈይቲ ዘምጻ ድማ ብዛዕባ ሃፀይ ዮሐንስ ፈልዒሉ ሃፀይ ዮሐንስ ኣብ ዘመነ ንግስናኦም ጎጃም መጽዮም ታይ ከም ዝገበሩ ትፈልጡ ኢኹም ኢሎም ተዛሪቡ እዚኣ እንታይ ማለት እያ ህዝብ ኣምሓራን ህዝብ ትግራይ ተላዒልካ ሕነፈደ ካብ ህዝብ ዝሕሽ ሕነ ትፈልየሉ ዘመን የለን ይዝብል ከምዚ ዝብል ሓይሊ ኣምባሳደር ተመፀ ካሊእ ተመፀ ሰላም ክቕበል ይልካ ኣነ ይሕስብ ናይ ብልጽግና ምርጫ ቁጥር 1 ጦርነት ያቆጥር 2 ጦርነት ያቆጥር 3 ጦርነት እዚያን ምግባሩን ብዙሓት ስራሕ ይሰርሐሉ ወታደራዊ ምድላዋት ይገብረሉ ፖለቲካዊ ምድላዋት ይገብረሉ ናይ ኢኮኖሚ ጸቕጥ ይፈጥረሉ ኣብ ህዝቢ ትግራይ ንምንብርካ ተጠቕመንያ ዝበላ ካብ ዛዕቤት ክሳዕ ዝነኣሰት ዝገደፋ ነገር የለን እዚ ዘይርዳ እዚ ዘይስምዕ ማሕበረሰብ እንተልዩ ያው كم تزب إن والع أجرس عركنا هم خي أجر جمير وني هون هم خي دمكم سؤال زعينت كنبلت خوينا بترش عن حنا مالتي كاب جزانا الناس أنا عن حنا قررت خوينا سلام زبل كدانا قررنا يخلي خووني بوجن نساتهم بوجن بلسقنا نسلام زبحال بري أي كفتو كاب كل تشن 10 جميرنا زجور ون مقصات نرأيه كاب كل تشن 10 جميرهم مجمريا بوليتيكاوي سيرا غيرهم سلطان تركيبهم قصيلهم من حزب تግራይን مريح تግራይን بمصلئلا ካብ حزب ኢትዮጵያ ንኽንጸል ገይሮም ህዝብ ፈናቂሎም ንብረት ወሪሶም መንእሰይ ጨፍጭፎም بزي وني سكونن مسولم كعانه بينهم كم زي سعود فليتم نايدقد نايوشتن حيلتا تتأخيبهم شمن تورح ملء بتقرأي تايكم سرعو تفلتوا ويهم نفلتينا من أسيت تدفيران عديتات تدفيران من أسيت حانيقهم قدامات تقاطيلو نبرة تزريفو تكالات تنقيلو بس خم جيز قبر حيلي بس فتصمة تكبر ديتنا صح هزود جنا ذي عقبة كوينيا زي طرف اللي إنه كويس بلزلو لما أنا حد وتقدر تزارو وسمع هون تونكم حدا مركنيا
እንኳን ሰቦ እንስሳን ወነን ገድፈንን ዝብል መፈክር ህዝቡን ተማሪኹም ይዛረበሉ ምስክርነት ኢና ተነጊርና እዮም ዝብሉ ስለዚህ ዝኸም ዝበለ ሓይሊ ኣነ ንድሕሪት ንቅድሚት እናበልና ግዜ ንህቦ ይመስል ትሻዕ ህዝቢ ረኺብዎ ዘሎ ዕድል ንኣና ክሲሩና እዩ እቲ ናይ ግዜያዊ ምምሕዳር 3 ዓመት ዝፀናሕናሉ ህዝቢ ትግራይ ካብቶም 2 ዓመት ኣብ ኩናት ዝፀናሕናዮ ንላዕሊ ዘኽሰረና ኪሳራ ኮይኑ እዩ ዝረአየና ኣነ ኣተሓሳስባና ክፈላለ ሰራዊትና ናይ ምውጋእ ሞራል ክቅንስ መራሕትና ንንባዕሎም ክናኸሱ እዩ ገይሩ እምበር ብግዜያዊ ምምሕዳር 3 ዓመት ሙሉእ ብምቕማጥና ዝረኸብናዮ ረብሓ ፍጹም የለን ሕዚ ኸ እንተኸንፅበ ድሕሪ ህዚ ዝያደ ኾንትሉ እናበልና ነጥፍኦ ግዜ እንተሃልዩ ህዝቢ ከም ህዝቢ ደጊሙ ናይ ሮምያ ዝበሃሉ ከም ናይ ባያፍራ ከምዘን ካልኦት ዝበሃሉ ኣብ ዓለም ዝውግዕሎም ዘሎ ክውግዕልና እንተዘይኮይኑ ናይ ምንባር መሰልና ኢለን ነጊሮምና እዮም ንታሪክ እውን 300 ሜትሮ ጉድጓድ ኩዒቱ ከፅንዕ ዝደሊ የፅንዕ ተዘየለ ተጋሩ ዝበሃል ክህልዎ ይብል ቆልዓ እኳ ክነምህር ተለናስ ወያነ እንትበሃልስ በስመ አብ ወወልድ መንፈስ ቅዱስ ቦሉ ኢሎም ዝቕስቅሱ ካድረታትን ኣመራርሓን ዘለዎ ዓዲ ምዚኦም ብሰላም ክንነብር ንኽእልና ናብ ሰላም ክመፁ ይኽእሉ እዮም ኢለ ዝኣምነሉ ወይ ክደናገረሉ ዝኽእል መንገዲ ዘሎ ይመስለኒ ስለዚ ብጥንቃቐ ተዘለ ጉዳይ ምርኣይ የድልዩ ምናልባት ኣፍታ ሕጊ ትሕጊ ምውፃእ ኣብየትም ዓለም ዘሎ ባና ተጀመረ ይኮነን ጸላእትና ይሽርሽር ወስለ ዘሎ ተኻሊ እውን ይደናገር ስለ ዘሎ እንተዘይኮይኑ ማንም ይኹን ማንም ዓዲ ኣብ ብሄራዊ ህልውና ግዜ ሕጊ ወፅኡ ብሄራዊ ምክልኻል ዘይገብር ዓዲ ኣሎ ኢለ ኣይኣምንን ቀረባ ግዜ እስራኤል ክተት ደይበለትን ክተት ኮይላ ተጠቃ ሓይሊ የለ ግዛዕ የለ ክተት ኢላ ኣሜሪካ ክተት ኢላ ካልኦት ዓዲ እውን ክተት እየን ዝብላ ኣባና እንትበፅሕ ብተም ጸላእትና ዝቃነ ፖለቲካ ስለ ዘሎ ብተም ናሕና ባንዳታት ዝጋዋሕ ስለ ዝኾነ ከም ዘይንውር ተገይሩ ይውግዕሉ ኣሎ እቲ ዝቐረበ ክልቲኡ ሰነድ ዋላ እቲ ኣዋጅ ይኹን ዋላ እቲ ናይ መኸተ ምንቅስቃስ ዓብዪ ሰነድ ነቲ ናይ ዝሓለፈ ዝነበረ ናይ 8 ወርሒ ናይ ካብ 8 ወርሒ ንላዕሊ መኸተ ካብኡ ዕርዩ ተመክሮ ወሲዱ ብዕንቆት ኣብ ፍልጠት ንምርግጋእን ተመስሪቱ ዝተዳለወ ሰነዳት እዩ ዝብል ርእቶን ሓሳብን እዩ ዘለኒ ኣብኡ እውን ብዙሓት ሓላፍ ዘላፍ ስለ ዝነበሩ ነቶም ኣብኡ ዝፍጠሩ ዝነበሩ ክፍተታት ዝምልእ ኮይኑ እዩ ተዳልዩ ዝብል ርእቶን ሓሳብን ኣለኒ ናብቲ ዋና ቁም ነገር ከኣቱ ካፍታ መሪሕ ጭርሖ እንዳተበገስኩ ንርአዮ ዝብል ሓደ ሓሳብ ኣለኒ ካልኣይ ስትራቴጂካሊ ካብ ላዕሊ ካብቲ ስትራቴጂክ መሪሕነት ክሳዕ ታሕቲ ጽባሕ ናይ መወዳእታ ናይ ሰራሕተኛታት ኣለና እዩ ብተግባር እንዳኾንና ክንከይድ እዩ ዝዕድምቲ መድረኻት ብተግባርስ እንዳኾንና ክንከይድ ሓፈሻዊ ዝኾነ ርእቶታት እንዳሃብና ዘይኮነስ ብተግባር እንዳኾንና ክንከይድ እዩ ዝሓተና ዘሎ ዝብል ርእቶን ሓሳብን ይዘለ ስለዚ በዚ መንፅር እዚ ኢና ክንሪኦ ዘለና ዝብል ርእቶን ሓሳብን ኣለኒ ዘበት ንብሄራዊ ብርሰት ክንበርስ ኣይግበአናን እያ እታ ስሎጋን ሓቀይ ዶ ክንበርስ ኣይግበአናን ናይ ኩልና ኣረዳድኣ ኮይኑ ኣሎ ንዓይ ዝተረድአና ኣብዚ መድረኽ ማለት እዩ ከመይ ኢና ክንበርስ ዘይግበአና ዝብል ግን ንእሽተይ ብደንቢ ኣብ ሙሉእ ምርዳእ ክንበፅሕ እዩ ዝግበአና ዝብል ርእቶታት ኣለኒ እቲ ሓንቲ ኣብ መቃብር ፒፒ እዩ ህልውናና ዘረጋገፅ ነዛ ምህላውሲ በዘቢልና ኢና ነተግብራ ትብል እያ እቲ ሓንቲ ተቐሚጣ ዘላ ውሳነ እውን ተልያ ምርዳእ እውን ዘልያ ተባሂላ ከም ነጥቢ ዝተቐመጠት ስለዚ ክሳዕ 4 ኪሎ ኸይድናሲ ክንዋጋእ ኢና ተዋጊእና ነዚ ስርዓት እዚ ክንግልብጦ ኢና ናይ ስርዓት ለውጥስ ክህሊ እዩ እያ ብመሰረታዊ ሓሳባ ናይታ ዘረባ ማለት እዩ ካብዚ ተበጊስና ክሳዕ ትንብሎ ዘለና ነቲ ስርዓት ንሱ ክሳዕ ንግልብጥ መስዋእትን መቁሰልትን ክሳራታት ኣሎ እዩ ዘመላኽተና ዘሎ ስለዚ ነቲ ዝዓበየ ፅንተት ብርሰት ንኽንከላኸል ብመስዋእቲ ኢና ነረጋግጾ ይብል ስለ ዘሎ ነዚ ክነረጋግጽ ኩልና በብዓቕምናን በብንኽእሎን ክንዳሎ ይግበአና ዝብል እዩ ንዝኾነ ይኹን ርእቶ ንወሉ የብልናን ማለት እዩ ኩልናስ ሰላም ብዘይ መስዋእቲ ስለ ዘይመፅእ መስዋእቲ ከፊልና እነምፆ
ስለዚህ ኣብ ክሊ እዚ እንታይ ክህሉ ይኽእል እዩ ንምንታይ ኢና ክሳብ ኣዲስ ኣበባ ንኸይድ ንምንታይ ኢና ከባቢና ጥራሕ ዘይነምልስ ሰላም ከብስሩ ተዓፂድ እዩ ዝብሉ ውዥንብር ዝፈጥሩ ሕቶታት ዝምልዓሎም ኣይቐርን ይለዓሉ እውን እዮም ስለዚ ብመሰረቱ እቲ ሰላም ብተኣምር እንተመፅዮ ይንፀልኦን ሰላም እውን ፀሊእና ይንፈልጥን ብተኣምር እንተመፅዮ ካብ ብልፅግና ሰላም ከም ዘይንረክብ ግን ብግልፂ ተደምዲሙ ዝሓደረ ይመስለኒ ቦታና ጥራሕ ከይንሕዝ እውን ቦታና ጥራሕ ንፅባሐት መፅዩ ንዓና ከለቅቕ እንታይ ዝበሃል ኣብ ዕሾኽያት ተፀጊዐት ቆላንቁልስ እንዳነብዐት ትነብር ዝበሃል ማለት እዩ ያውዚ ኣብቲ ናይ 17 ዝነበረ ቃልሲ እውን ወልድያ ክብፃሕ ከሎ ዝተባሃለ ይፍለጥ ስለ ዝኾነ ንምንታይ ከምኡ ከም ዝተገብረ ጭቡጥ ኣብነት መበገሲ ሓሳብ ስለ ዘለና በዚ ደረጃ እዚ ኢና ክንሪኦ ዘለና ዝብል ርእቶን ሓሳብ ነለን ስለዚ እቲ ከይንበርስ እንገብረስ እዚ ኣብ ግምት ዘእተወ እሞ ንዓና ድማ ዝሓውስ ከም ዝኾነ ንሕና ድማ ሰዋና ከም ዝኾንና ጌርና ኢና ክንርዳእን ክንመርሕን ዝግበአና ዝብል ርእቶን ሓሳብን እዩ ዘለኒ እቲ ካልእ ንዝዋጋእ ሓይሊ እንድሕር ሃልዩ ዝዋጋእ ሓይሉ ድፉዑ ከስጥም ትብዓት ክውስኽ ኣህድኡ ከይዛሪ መስርዑ ከይዛሪ ክንምለአሉ ክነተባብዖ ክንድግፎ ዘኽእል ድማ ነቲ ሰራዊትና ብዝጥንክር መንገዲ ክንሰርሕ ድማ ትፅቢት ይግበር ማለት እዩ እንድሕር ከይንበርስ ኮይና ክንዋጋእ እዩ ዘለና ከይንበርስ ስለዚ በዚ ደረጃ እዚ ምርኣይ የድሊ ተቃልሲ ከምቲ ዓንተ ወይ ዝተባሃለ ኣብ ደጀን ክኾን ይኽእል ኣብ ግንባር ይኹን ግን ኩልና በዚ ደረጃ እዚ ተዳሊና ዲና እያ ሕዚ ናብ ባዕልና ነምፃ እያ ኩልና በዛ ደረጃ እዚኣ ኣብ ኣህድኡ ነይሩ ብክብሪ ዝመፀ እውን ናብ ኣህድኡ ንክምለስ ወሲኑ ድዩ ኦርኔል መሊእ ድዩ ብዝተፈላለየ መልክዕ ኩነታት ዘይጠዓሞ ተደናጊፅስ ክኾን ይኽእል ኮኔልስ ክኾን ይኽእል መሊቑ ዝመፀ ክምለስ ወሲኑ ድዩ ዕድሚኡ ንምግዳል ዝፈቐደሉ ዝፈቐደላ ንክጋደል ወሲኑ ድዩ ዝብል በዚ ኢና እቲ ሰራዊትና ክንጠናኽሮ ንኽእል ማለት እዩ ስኢሉ ብፀሎት ብገለመለ ክጠናኸር ኣይኽእልን ስለዚ ሕድሕድ ትካል በዚ ደረጃ እዚ ኣግቢርናን መሪሕናን ዲና ዝብል ምርኣይ እንተንኽእል ፅቡቕ እዩ ዝብል ሓሳብ ኣለ ስለዚ ናብ ባዕልትና ኢና ክንወስዶ ዘለና ዝብል እዩ ታራ ርእቶን ታራ ሓሳብን ዘይኮነስ ኣነ እኒኹ ከምዚኣ ኢለ ከምዚኣ ኢለ ነይረ ኣብዛ ከምዚኣ ዝበለት ከምዚኣ ክቃልስ እየ ክብል ክኽእል ኣለዎ ዝኾነ ይኹን ሰብ ዝብል ርእቶን ሓሳብን እዩ ዘለኒ ኣብ ዓርሰ ምክልኻል ዝምልከት ክልተ ጫፋት ብጣዕሚ ክእረሙ ዝግብኦም ክልተ ጫፋት ኣለዉ እዮም ሓደ ጫፍ ድሮን ተመፅያ በቃ ተወዲእና ኢና ተስፋ ምቁራፅ ዝመስል ስለዚ ድሮን መከላኸል የብሉ እንዲ መከላኸል እንተዘይሃሊና ዳ እሞ እንታይ ክንከውን በቃ መዋፅኦ የብልናን እዩ እዚ ዓይነቱ ተስፋ ናይ ምቁራፅ ዝመስል ኣብ ድሮን ዘለዎ መለኻኽታን ተስፋ ምቁራፅን ብጣዕሚ ዝለዓለ እዩ ድሮን ናይ ባዕሉ ሓደገኛነት ኣለዎ ይፍለጥ እዩ ይኹን ድማ ብጣዕሚ ዝማዕበላ ዝበሃል ዓድታት ካብ ድሮን ደብዳብ ኣምሊጠን ኣይፈልጣን ካብ ድሮን ደብዳብ ኣምሊጠን ኣይፈልጣን ስለዚ ኣብ እዋን ኩናት ኣብ እዋን ውግእ ድሮናት ሸሊኾን ከዕንዋን ክድብድባን ከም ዝኽእላ ክንርዳእ ክንክእል ኣለና ዝኾነ ይኹን ቴክኖሎጂ ዋላ እንተናዓጥቕ ማለት እዩ ዝኾነ ይኹን ቴክኖሎጂ ዋላ እንተናዓጥቕ ኣብ ዝኾነ ዓለም ድሮን ዝተኸላኸለት 100% የላን ስለዚ ነዚ ከምዚ ዝበለ ሸሊኹ ዝመፅእ ሓደጋ ንምቕናስ ዓርስና ንከላኸለሉ ሜላ ብተግባር ክንሰርሕ ክንክእል ኣለና ብተግባር ሓቂ ደኾን ይኾን ሓሰት ደኾን ይኸውን ዝብል እንዳደመርና እንዳቐነስና ግዜና ክነጥፍእ ኣይግበአናን ድሮን ፀረ ድሮን እንተሃለወ ተዘይሃለወ እውን ሓደጋ ንሱ እዩ እንተሃለወ እውን ምሽላኾ ይተርፍን ስለዚ ብኩሉ መዳይ ውሽጥና ክንመዓራርያ ክንክእል ኣለና ዝብል ስለዚ በዚ ደረጃ እቲ ዝቐረበ ሓሳብ እውን ቅቡል እዩ ንባዕልና እውን በዚ ደረጃ እዚ ክንእዳሎ እዩ ዝግበአና ዝብል ሓሳብ እዩ ዘለኒ እቲ ሕጊ ኣብ እዋን መኸተ ካብ ተግባር ዝረኣናዮ ገሊኡ ይኳሻሕ ገሊኡ ይወርር ገሊኡ ገበን ይፍፅም ገሊኡ ምስ ፀላእ ይተሓባበር
እዚ ብተግባር ናይ 8 ወርሒ መኸተ ዝረኣናየ ስለ ዝኾነ ማለት እዩ ስለዚ ኣነ አንተወይ እውን መገሲየ ካፍቲ ዝሓለፈ መኸተ ትምህርቲ ወሲዱ እዩ ሰነድ ተራእዩ ተዳሊዩ ዝብል ዘለኹ ካብዚ ተወጊሰ ስለዚ ነዚ ዝእርም ኩሉ ትኹረቱ ኣብ መኸተ ክገብር ከባቢኡ ክርኢ ከባቢኡ ፀረ ንባንዳታት ረመፅ ክገብር ዘኽእል ኣብታ ሕዚ ህሉ ኩነታት ናይ ትግራይ ሪሊ ተራዳዲና ዲና ዝብል ሕቶ እዩ ኣብዛ ናይ ሕዚ ዘላ ኩነታት ናይ ትግራይ ተራዳዲና ዲና ተማዛበልትና ዘለዎ ኩነታትስ ይስምዐና ደሎ ኣብ ገዛ ደቅስና ክንሓድር ከለና ይስምዐና ደሎ እቶም ተማዛበልቲ ኣብዘይ ዘለውስ ንሕና ተጋሩ ንወፅሐሎም ኣለና ኣሕዋቶም ንወፅሐሎም ንበፅሒ እንተሃሊና ማለት እዩ ንወፅሐሎም ኣለና እቶም ሱዳን ዘለውሃ እቶም ሱዳን ኮይዶም ብፀሓይን ባህሩርን ብጥሜትን ብስቃይን ዝረግፉ ዘለዉ ህፃውንትኻ ሕራይ እዚኦም እውን ሬላቲቭሊ ኣብኡ እውን ኣርሚ ሰብዓላ ገለላ ዝሓሸ ነገር እውን ክንብል ንኽእል እቶም በብመዓልቱ ዝቕተሉ ዘሎ ፍቲ ውሽጢ 40% መሬት ትግራይ ተገዚኡ ዘሎ ተወሲዱ ኣብ ትሕቲ ፀላእቲ ዘሎ በብመዓልቱ ዝቕተሉ ዘለውኻ ብዛዕባኦም ሓሲብና ንፈልጥ ዶ እንታይ ይኾኑ ለው ኢልና ሓሲብና ድና ንዛረብ ዘለና ከመይ ይህሉ ኢልና ብስሩ ንሓስብ ዶ ብዙሕ ሰብ ተማዛበልትና ንምምላስ ላዕላውነትና ንምኽባር ይብል ካብኡ ንላዕሊ እቲ ብዙሕ ህዝቢ ኣብ ውሽጢ ፀላእ ኮይኑ ከምልጥ ዘይከኣለ በበየ መዓልቱ ዝቕተል ዘሎ በበየ መዓልቱ ትድፈር ዘላ ንልዕሊ 6 ዓመት ኣብ ስቃይ ትነብር ዘላ ሓፍትና ኣላ በብመዓልቱ ዝቕተል ሓውና ኣሎ ትሕቲ ፀላእ ዘሎ ህዝቢ እምበኣይቲ ዝኸፈ ክንጥቀሉ ዘለና ስለዚ እዞም ሰባት እዚኣቶም ስሕራ ክነውፅስ ንሓስብ ኣለና ዶ ከም ተጋሩ ከም ኣባላት ውድብሲ እዞም ሰባት እዚኣቶም ካብ መንገጋ ፀላእ ንምውፃእ ወሲንና ዲና እዩ ሓሲብና ዲና ትጉዝ ነገር ናይ መሬት መንግደፎ ተኡ ዝሳቐ ዘሎ ህዝቢ ኣብዚ ቀረባ ግዜ ናይ ሁማን ራይትስ ዎች ዘውፅኦ ፀብፃብ ነይሩ ብጣዕሚ መሕዘኒ ክተንዎ ይኸፈካ ይትውድኦን ኣብኡ ዝገብርዎም ዘለዉ እዚ ብኢንተርናሽናል ሚድያ ዝወፅስ በዓልና ከይድና እንታይ ኢና ክንረክብ እንታይ ዓይነት ህዝቢ ኢና ክንረክቡ ብትግርኛ ከይዛረብኮ እዮም ዘብሉ ዶ ከም ገሌላ ትግርኛ ድምፂ ደርፊ ተሰሚዓኮ ተኣሲሮም ኮዮም ዝውሰዱ ሰለልቲ ኣብ ገገዝኦም ተገይርሎም ክንደይ ብጣዕሚ ሕማቕ ባርነት ክፉእ ናብራ ዝመርሑ ዘለዉ እቶም ውሽጢ ፀላእ ዘለዉ ህዝቢ መሬቶም ተመንጢሉ ጥሪቶም እናተሓረዳ በበየ መዓልቱ ኣብ ብጣዕሚ ክፉእ ኩነታት ንምውፃእ ከቢድዎም ኣብ ብጣዕሚ ከቢድ ኩነታት ዘለዉ ኣይትመፁልና እንዳበሉ መንእሰይ እውን እንዳሸፈተ እንዳተዋግአ ፍቓዱ ከርተ ዝብለሉ ኩነታት እዩ ዘሎ ስለዚ እዚ ነገር እዚ ብሓቂ ተሰዊጥና ውሽጥና ኣትዩና ዲና ንዛ ንነብር ዘለና ዝብል ነገር ክምለስ ክኽእል ኣለዎ እዚኣ ተተመሊሳማ ካልእ ነገር ኩሉ ነገር ቀሊል እዩ እቲ ዘተና ከምቲ ዝረአኹሞ ዕውት እዩ ነይሩ ካብ መፈለምትኡ እታ ቀንዲ ማእኸል ናይታ ዘተ ህላወን ድሕንነትን ህዝቢ ትግራይ ዝረጋገፅ ማለት ኩሎም እቶም ንደልዮም መሬትና ሉዓላውነትና ዝረጋገፅ ህዝብና ዝምለስ ኣብ ስርዓት ብልፅግና እዩ ማለት ኣብ መቃብር ጀኖሳይዳዊ ስርዓት ብልፅግና እዩ ዝብል እዩ ኣብዚ ሓደ ምርድዳእ ዝሓዝና ይመስለኒ ግን ኦኬ ከምኡ ኢልካ እሞ ብኸመይ ዳ እዩ ማለት ኣብ መቃብሩ እንድሕር ኮይኑ ብኸመይ ይሳለጥ መን እዩ እንታይ ዝገብር ስለዚ ከም ህዝቢ እታ ሓንቲ ኩሉ ነገር ዝውሰን ኣብ ውሽጣዊ ዓቕምና እዩ ዓቕሚ ክንብል ከታይ ማለት እዩ ንፁርነት ናይ ዕላማ ክህለሎ ድልድል ሓድነት ሓፂናዊ ዝኾነ ሓድነት ክህለ ኣለዎ ኣብቲ ህዝቢ ሓድነት ግን ከምታ ዝተገለጸ ሓንቲ ኩሉ ትግራዋይ ዘበለ ሓደ ይኹን ማለት ኣይኮነን ብደንቢ ገይሩ ገሊፅዎ እዩ ኣብ ብሄራዊ ረብሓታት ህዝቢ ትግራይ እዙይ ንቐፃሊ እውን ዝኸይድ ኮይኑ ብውሕድ ግን ሕዚ ኣብ ሃልዋትን ድሕንነትን ስለዚ እታ ሓንቲ ዝተላዕለት
كمي غيرنا اين حدا نغبرو اخل صعر تغيرو ديو تديس ابا زلو تاوزي زخدو مالتي اديس ابا بزح سبلو بزح تقلاساي حزب يو زلو سلازي تو زل حزب لك خمز او تግራይ زل حزب وهد حزب يو اب علاماتات قالس حزب تግራይ صنيع زل حزب يو ግን ታውዚ ከይዶም ቶም نراداد اللهم زلنا بانداتات جاسوسات السرعات بلصقنا مالت ካብ بلصقنا لعلي بلصقنا ايوم ኮይኖም ዘለው ዝብል كراداد እናخللو بوحد كم ابالات كاون لعلي نسو زي حسو زحسو بزعا بيت مخرم فراسو كو بلصقنا اجندو ينبرن ونحن صادقان اجندا كويزي طيقناكم ملسنا طيقكمنا ملسنا لكم كو يزبله سلازي حدنت كنبل تلنا نمنتاي علامه زبل ናይ حساب لو طمصيام تناسيحم يقريتا طيق جوين زغبر تليخون تزيلغن كاب ابيين لعل زغدد صلاه زخونو كاب ابيين لعل كغدد يخلن ግን ንሱ ወይ ጥቃንጡ ዝኾኑ ሓደ ሻዕ ንሱ ከምዚ ሓሲቡ ይኸውን ይናበሉ ዝውስኽሉ ኣብ ዘለው ለኹነታት ብሽም ትግርኛ ተዛሪቡ ትግራዋይነት ትግራዋይ እዩ ትግራዋይነት ግን አይተላበሰን ትግራዋይነት ማለት ክብርታት ቃልስ ህዝብ ትግራይ ምልባስ ማለት እዩ ሓቂ ማለት እዩ ህዝባውነት ማለት እዩ ስለዚህ ኣብ ከምዚ ዝበለ በውሕድ ከም ኣባላት كم زوال حب زق زوال جزع خلونا تصويت أي جبارن مالت زكال سرح له شرارف جزع جن حد النت مالتس كله تجراوين أو حدا بزبل منفس كم زي خون يردني أبز خيدو زي علم فتحاويت ديا زبل حطه مزيو أيقونتن بقول مالت تاو كدمون فتحاويت خوينا يتفلتن بوحد جن سبعة مسلات جزع زولو دحر خلاي كينات عالم مستجمرو نجارات نيرم نسماني عمتات صاني حميم ساتهم هادش دش لم يمحزي عالم رئة عالم يبلان يزبهال تغطلو خمز ولا رئة عالم تزيخون كاز بهال يبلان بيراو ربعايو جن بغلصم كاز نبر العالم يزني وغرينلاند ناتيخ جبرائيه بلو ترامب بقى حيل لني سلازي حايلة اللي كوا تنبر تزي اللي كوا يلا خان جن چايناويان تاي يقبر اللو ناي قدم كبرتاتهم النازكرو مراحتي انا نيرنامو نابوتا ناي قبئنا ايو re-civilization of China تحدثون نولو نحنا مالتي سلازي اورا ناونور بوتا ناخد ملس قبئنا نحنا اينا اتوم كبرتاتنا علو بوتان سلازي نعاتهم حيزنا تاريخنا ذكرنا ناو نور بوتانا خن ملسو لنا تحدثنا كنقهدو خنكئل لنا كومون مقبارن زي مقبارن جن بوحد كنهلو خنكئل لنا نخنهلو او عالم تأمامينا يكونن رينا يوكو بتقبار مالت كل سحساوي يكونن زي خمت استوهلا زخلو النخونس انتاي ايوم كوين عالم تأتقبر زلان بالنيرنا علامو أميو رابحو أمي مالت مع التيوري سونا اللو كدقافو زخلو اندحر حدا عالمنا زلو سأقم كاند مالعليو نايسم مبزح ايو زبل ناي مالتو زيان تيوري زدقف كوينو سلازي افتي بعلو تتوادق اللو تأتيوه تسوكوا بعلو زي حسب سلازي افزي حيلكا مركاب بقى زحليلكا يلن بعل خاطر حيخا زي مالت جن ناي دبلوماس حتى يسرحون مالت يكونن كاب مكرات دبلوماسيات اللونا كم تجارو فتو 27 عامتن قدمي زحلفه 50 عامت بزحات دبلوماسيات فريميم كم تقول شعز بهال حزون تقندن دبلوماس منجون اوش تخازلك قلصمي تنكركرتيلكا قدن كم زي تطف مسفلتك محازو يزدلي سلازي دبلوماسي سرح لو قطبانا خعب لو بسراويتون كن بوليتيكانون كعر لو بدن بغيرو زي قلصم كوينم سماعت ركب
ድሕሪኡ ሽዑ እዮም ፋይር ዝመስኹም ትዝበልኒ ኣብቲ መእተው ናይቲ ጽሑፍ እውን ዘውጋዕናዮ ምስ ሃለኻ እዩ ኩሉ እንተስ ዓልካ ክብለካ እንተስ ክጥይቐካ እንተ ተዳኺምካ ግን ዘየለ ወንጀል እናምፅአ እውን ናይ ቅድሚ ክንደይ ዓመት ወንጀል እውን እናመዘዘ ወንጀል ዝበሎ ክኹንነካ እዩ ዝደሊ ስለዚ ኣብዚ ጥሉል ኣራዳድኣ የድልየና እዩ ብዛዕባ ምሕዝነት እውን ተላዒሉ እዩ ኣፍታ ምሕዝነት እውን እታ ቀንዲ ዋና ቀንዲ ዓቕምና ውሽጣዊ ሓይልና እዩ በቃ ክሳዕ መወዳእታ ውሽጣዊ ዓቕምና እዩ ትቐንዲ እዚ ሒዝና ግን ምሕዝነት ከዓ ነብሩ እዩ ንሕና ከዓ ዝያዳ የድልየና ሕዚ እዚ ምሕዝነት እዚ መን ኣምፅእዎ ቅድሚ 2013 ዝነበረ ናይ ዓለም ኣሰላልፋን ኣብቲ እዋን ኩናት እናሃለና ዝነበረ ኣሰላልፋን ድሕሪ ውዕል ስምምዕነት ፕሪቶርያ ዝመፅእ ኣሰላልፋን በበይንቶም እዮም እዚ ናይ ዓለም ኣሰላልፋ እውን ዝቐየረ ኸይዲ እዩ እንተንጠፍእ ተሰላልፋ ዝያዳ ደልዲሉ በቲ ዝነበረ እዩ ክቕፅል ነይሩ ብቕልፅምና ዘምፃናዮ ናይ ኣሰላልፋ ለውጢ እዩ ምስ ብልፅግና ዝነበሩ ንዓና ሓልዮም ድዮም መፅኦም ኣይኮነን ምእንተ ረብሐኦም ክብሉ ዝመሓዝወካ ምእንተ ባዕሉ እዩ ስለዚ መሓዙት ነተኣኻኽብ ኣለና ማእኸል እውን ኮይንና ናይቲ ምሕዝነት ብምንታይ ንዓና እንተየጥፈእ ዘይድቅስ ስርዓት እኒሄ እቲ ስርዓት ንሱ ንዕኦም እውን ሓደግኦም እዩ ስለዚ ስርዓት እዚ ኣብ ምጥፋእ ሓቢርና ንስለፍ እዚኣታ ተራኽበና ዘላ ሓቢርና ኣብ ምድምሳስ ጽባሕ ተቐየሩ ኸ እንታይ መፅኡ እዮም ዝቕይሩ ማለት ክሳዕ መወዳእታ ክኸዱ እዮም ዝቕይር የለን ግዛዕ ኢልካ ትምሕሎ ነገር ኣይኮነን ተቐያያሪ እዩ ናይ ዓለም ዲፕሎማሲ ተገላባጥ እዩ ንእሽተይ ኩነታት እውን የዓብይ ለውጢ ተምፅእ ንሰብ ግምት እቲና ንኸይድ ተገማታይ ንገብሮ ድንገት ከይኸውን ታብ መጀመሪኡ ነጽንዖ መናእሰይ ከኸመይ ሒዝኩሞም እኒኹም ኣብ ዝኸይዱ እዚ ጽቡቕ እዩ ዝሰነድ ግን ኣውራ ምስ መናእሰይ ዝብል እዛ ናይ ሕዚ መድረኽ ፍሉይ ተብላ ሰንበት ሙሉእ ትግራይ ከምቲ ዝረእኹሞ ምስ ህዝቢ እዩ ምይይጥ ነይሩ ሷኒ ወይ ሰሉስ ምስ መናእሰይ እዩ ዝደንጎየት ዘካየድናዮ ዓርቢ ነይራ ኣብ ኩሉ ግን ትኸምዚ ብማእኸላይ ኮሚቴ ኸይዱ ዝረኽቦ መንእሰይ ኣሎ ንሱ ግን ዕዩ ሒዙ እዩ ዝኸይድ ናብ ገዝኡ ናብ ጎረቤቱ ናብ ጣቢኡ ናብ ቁሸቱ ስለዚ ናብ ሙሉእ ትግራይ ሓደ እውን እንተይንዓቕካ ዝያዳ ከዓቲ መንእሰይ ዝሓሳብ እዙይ ብደንቢ ይርድኦ እዩ ግን ተወሳኺ ንፅረት ንክህልዎ ዝሕግዝ እዩ ምስ ሚድያታት ተታሒዙ ዘልዕልኩም ኣሎ ምድንጓይ የለን ዶ ዝብል ትኽክል እዩ ማለት ኣብ ባዕልኻ ኮይኑስ ኣንጻርካ ዝወፍር ሚድያ ተሸኪምካ ዝኽየደሉ እዋን እዩ ጸኒሑ እቲ ናይ ጊዜያዊ ምሕዳር ግዜ ካብ ዓቕሚ ንላዕሊ ብዝኾነ ምኽንያታት ሕዚ ግን ዝኸም ዘለ ኣንጻር መኸተና ዝኾነ ውልቀ ይኹን ጉጅለ ብፍላይ ብሚድያ ዝተሓገዘ ተኣዋጅ ነዚ ንወዱ ከምዚን ብንጹርነት ስለ ዘቐምጦ ናብኡ ክእቶ ኣለዎ ተግባር እዩ ዝተርፍ ግን ከምቲ ኣብቲ ኣዋጅ ብደንብ ዘቐመጦ ስኢልካ ኣዋጅ ኣውፅአ ኢልካ ተብተብ ኢልካ ናብ ታሕቲ እንተኸይድካ ሓደ ግዜ ትግብረ መልሱን ጽቡቕ ዘይክኸውን ይኽእል እዩ ጽቡቕ ዝኾነ ኣዋጅ ወፅኡ ኣሎ ኣብኡ ከዓ መርድዳእ የድሊ ስለዚ ኣብ ሕድሕዳ እንታይ ማለት እያ እንታይ ማለት ኣይኮነትን ብውሕድ ቅልል ብዝበለ መልክዑ ተቕርቦ ብዝርዝር ከንብብ ዝኽእል እውን ኣብ ጥቕኡ ክህሉ ትደልዮ ትገብሮ ምስታ ምሕዝነት ተተሓዘት ናይ ኤርትራ ዝተላዕለ ነይሩ ሳላ ከም ዝኾነ እያ ኤርትራ ነፃነቶም ዝኣወጁ ብቕልፅሞም እዮም ምንም እዚ ዘጠራጥር የብሉን ትምስ ህወደግ ነበረ ምሕዝነት ኣሳሊጡሎም ዶ ትኽክል ስለዚ ኩሉ ሻዕ ዱልዱል ምሕዝነት ክሳዕ ክንዱ ክሰጋገር ተሎ ንኣብነት ግብኣተ መሬት ስርዓት ብልፅግና ምስ ተፈፀመ ድሕሪኡ እንታይ እዩ ዝኽወን መዓት መማረፅታት ኣለዉ ተሓደ ከምቲ ዝበልኩሞ ብደንቢ ክስርሐሉ ዘለዎን ዝስራሕ ዘሎን ኮይኑ ግን ናይ ስግግር ስርዓት ሓደ ፖሲቢሊቲ እዩ ሽዑ ከዓ ካሊእ እዩ ስለዚ ናብኡ ክትኣቱ ኣለኻ እንታይ ኢኻ ሒዝካ ተኣቱ
كم عقم خاين سون مال سويل كاس لازم تهرجوا يتبلن جن نام معرارها دحار كم أزاس لتلك خناتات تغينو صبق كالوت من مارز تاتون اللو نساتهم بزرزرم بعمقتن ناترا أيام زنيهو نا يوكرين نا إسرائيل نا راشان مبل عسرة نا إيران مزيو زنيه سلازي عم مبل إسرائيل حادن كفل زبن كم زبلة نابي كمرع ليلام سبعة تنترو زلو عبي يخيناتات القاتيمو تزعبي خعبانا يقاتيمو دلينا يوي مثلا كن مكتو قدنيو بوسان معراف مكيتنا يوينا مالت كل شعب نبلا تقراي تسعر النبل تعلامهم حيزهم مازم مسعود تمكيتنا يا تايا تعلامهم كم هزوخن صنت زي بوسان ملكعو تمكيتها تقراي سعيرايا جن كن عوت لنا تقراي خد عوت اللوا علامانا قاهد بمقوار تايا تعلامانا ترجع تمالئ مثل عرسو سنة بمرقاز كم زي الكاطو صلي يتخلن جنت عايز أكل عويل كات زارو زي محزنتات النهي سلازي مسؤول بزي تارس ملكعو دلا يحق خا تذكر يهم أنا شاببي ولا يتما جورشم خجنس قال كوخ اليوم حاليوم الداديوم كم يلام وويل نعويل نخن زارو ما دحريو كم زين ديم زيم دا إيلام نخي شوفوناي حق ون تا ريل تايم ملتا عويل كات زارو ولا جن حق خعنا سرح خيوت صنع ناي مودعتا فتح زتمالئ مسل عرسو سانه مرققاص ايو حزب زول يخون زي تاي مالتكم زخونه عنا غودي ግን نقدم كجبرا زلوان ግን ብዙሓት ነገራት እንሄው አየን መጻኢና ብሩህዩ ክንዕወቲና ዘጠራጥር የብሉን ንዕወተሉ ምክንያቱ እውን ህዝባዊ ቃልሲ ምስ ህዝቢ ገጢሙ ሰዓረ ኃይል ነይረ ይፈልጥን ፍትሃዊ ዕላማ እዩ አመንጎ ምህላውን ዘይ ምህላው አይታሃሉ ነነኽን ህሉይና እዩ ኣብዚ ግን ክሰልጥ ዝኽእል ኣብ ሓፂር እዋን ክንገብሮ ንኽእል ኩሉ ብሓደ ልቢ ክወፍር ተለይ ንኹልና ማዕረ እዩ መፅኡ ዝኒሄ ዝሓደጋ ዝብል ርድኢት የድሊ ስለዚ እዞም ከምዚ ዝበሉ ዘተታት ኣብ ሓድነትና ምጥንኻር ናይ ባዕሎም ትርጉም ኣለዎም ህዝቢ ትግራይ ውሁድ እዩ ሓደ እዩ ግን ናይተን ክብርታት ምሽርሻር ማለት ሓደ ትኸውን ኣብ ሓቂ እዩ ምስጢራት ከዓቂብካ እዩ ኣብቶም ክብርታትካ እዩ ግን እንድሕር ሓደ ማለት ሓንቲ ሓደ ዓይነት ኤቨንት ገሊኡ ብኻሊእ ገሊኡ ብኻሊእ ሓቂ ጥሒስካ ሓድነት ክመፀ ይኽእልን ስለዚ እቶም እንብሎም ዘለና ብሄራዊ ክሕደት ፈፂሞም ንኣብይ ቀልጥፍ እንደእተወ ዘኻናወሉ ለይትን ቀትርን ንሱ ከዓ ይግምግም እዩ ዓቕሙ የዋፀኒ ድየ የዋፀንን ስለዚ ካብኡን ላዕሊ ካብ ብልፅግናን ላዕሊ ብልፅግና ኮይኖም ሰርሑ ዘለው ምስኦም ሓደ ንኹን ኢልና ክንወፍር ኣይንኽእልን ምስ ብልፅግና ሓደ ንኹን ማለት ስለ ዝኾኑ ባዕሎም ብልፅግና ስለ ዝኾኑ ብቁም ነገሩ ግን ካብ ዝኾነ ይኹን እዋን ንላዕሊ ትግራይ ሓድነት ናይ ተጋሩ ዘድልያ እዋን ኢና እኒሄና ኣብ ደገ ያሃለው ውሽጢ ደንገርገ ተሰሪሑሉ እዩ ንምብታን ጊዜያዊ ምሕዳር 3 ዓመት ብሙሉእ ዓቕሙ ቢልዮናት መዲቡ ሓድነት ንምዝራግ ብኸባብስ ብንታይስ መወዳእትኡ ግን ናብ ንቡር እዩ ዝምለስ ዘሎ ከምቲ ዝተገለጸ ደገ ዘሎ ትግራዋይ እውን ትግራዋይ እዩ ዕለታዊ ምንቅስቃስ ናይ ትግራይ ይከታተል እዩ ይፈልጥ እዩ ዝያዳ ከዓ ብዝተወደበ መልክዑ ከም መንግስቲ ጽቡቕ ምትዕርራያት እዮም ዘለው ስለዚ እዚ ምስ ንገብር ታብ ሕድሕድና ዝድለ ንፅረት እዩ ታብ ኩሉን ላዕሊ ብፍላይ ከም ኣባላት ንጹር ዝኾነ